أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب وجوب القراءة للإمام والمأموم في الصلوات كلها في الحضر والسفر وما يجهر فيها وما يخافت. مانا بۇ قىرائەت قىلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. ئىمام ئۈچۈن، مەمۇم، ئىقتىدا قىلغان ئادەم ئۈچۈن نامازلارنىڭكى ھەممىسىدە، مەيلى ھەزەردە بولسۇن، يەنى ئۆيدە سەپەر قىلمىغان بولسۇن، مەيلى سەپەردە بولسۇن. ۋە ئانداق بىر نېمەسىنى ئوقۇشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى بابىدۇركى، جەھرىي ئوقۇلىدۇ ئۇ نەرسىنى ئۇ نامازدا، ۋە ئانداق بىر نېمەسىنى قىرائەت قىلىشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىدە؟ يەنى مەخپىي ئوقۇلىدۇ ئۇ نەرسىنى شۇ نامازلاردا. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇ سالات، كىتابۇ سالاتنىڭكى ئەمدى بابۇ، كىتابۇ سىفەتى سالات دېگەن مۇشۇ نامازنىڭكى ئوقۇلۇش شەكلى، مانا ئۇنىڭكى ھەيئىتى، ئۇنىڭكى سۈپەتلىرى قانداق بولىدۇ دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق، مۇشۇ چوڭ بىر كىتابقا. ھازىر ئەمدى ئالدىمىزدىكى بىر قانچە بابنى ئوقۇپ، ھازىر ئەمدى نامازنىڭكى ئىچىدىكى قىرائەت ئوقۇش، يەنى قىرائەت، بۇ قانداق؟ يەنى قىرائەت دېگەن گەپ مۇتلەقا ئوقۇش دېگەن گەپ بولىدۇ. ئەسلى قىرائەت دېگەن گەپ، قەرەئە يەقرەئۇ قىرائەتەن، قارىئۇن مەقرۇئۇن دېگەن گەپ. ئەسلىدە ئەرەب تىلىدا بۇ لۇغەت مەنىسى ئوقۇدى دېگەن مەنىدە كېلىدۇ. يەنى ئوقۇماق دېگەن گەپ. ئۇ چاغنىڭ بۇ مەيلى نېمىنى ئوقۇسا ئوقۇسۇن. مەيلى قۇرئان ئوقۇمدۇ ياكى باشقا بىر نەرسە ئوقۇمدۇ يا كىتاب ئوقۇمدۇ، ھەممىسىنى، بۇ نېمە دەيدۇ، ئۇنى قىرائەت دەپچۇ ئاتىلىدۇ. ئەمدى شەرىئەت ئىسلامىيدا قىرائەت دەپ كەلسە، مەسىلەن، فىقھىي ۋە ھەدىس كىتابلارنىڭكى ئۆزىدە مەخسۇس قۇرئانى كەرىمنى ئوقۇغانلىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ قىرائەت، يەنى قىرائەت قىلدى، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئۇشۇ يەردە كىرگەن گەپ. يەنى قىرائەت، يەنى ئوقۇدى دېگەن گەپچە چىقىدۇ. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى تىلاۋەت. تىلاۋەت دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ خەققە ئاڭلاتقانلىق ياكى ئۆزى ئايرىم نامازنىڭ سىرتىدا قۇرئانى كەرىمنى ئوقۇغانلىقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ تىلاۋەت دەيدۇ ئەمدى. ئەمدى قىرائەت دەپ كەلسە، مانا نامازنىڭكى ئىچىدە قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىدىن قايسى بىر ئايەت ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ قىرائەت دەپچۇ ھېسابلىنىدۇ. مانا ھېسابلانغاندىن كېيىن قىرائەت دېگەن گەپ، يەنى قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىكى، قۇرئانى كەرىمنىڭكى ئايەتلىرىنى ئوقۇش. كىمگە؟ ئىمام، ئىقتىدا قىلغان ئادەمگە. مانا ھەر ناماز، نامازنىڭ ھەممىسىدە. مەيلى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمام بولسۇن، مەيلى يالغۇز ئوقۇسۇن، مەيلى ئىمام بولۇپ ئوقۇسۇن، يا يالغۇزلۇقنى دېمەسلىكنىڭكى ئۆزى مۇنپەرىت دەپ. چۈنكى نامازنى ئوقۇغان ئادەم ئىمام بولغاندىن كېيىن، ئۇنىڭغا ۋاجىپ بولغان يەرنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئارقىدىكى ئوقۇغان ئادەمنىڭ ئۆزىگە بۇنى ئوقۇشنىڭكى ئۆزى ۋاجىپ ئىكەنلىكىنىڭكى ئۈستىدە، بۇ بولغاندىن كېيىن جەزمەن ئۇ ئىقتىدا قىلماي يا ئىمام بولماي ئوقۇمىغان ئادەمگە جەزمەن ئوقۇش نېمە ئۇ؟ ۋاجىپ دېگەنلىكنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلدۈرىدۇ. شۇڭا بۇ يەردە مەمۇم، نېمە، مۇنپەرىت دېگەن گەپنى قىلماسلىقىچۇ شۇ. ئەمدى بۇ يەردە ناماز ئوقۇغان ۋاقتىدىكى ئۆزىدە نامازنىڭكى مەيلى پەرز، مەيلى سۈننەت، مەيلى قانداق ناماز بولۇشىدىن قەتئىينەزەر، مانا ھەر نامازنىڭكى ئۆزىدە، بولۇپمۇ تۆت رەكەت نامازنىڭكى ئالدىنقى ئىككى رەكىتىنىڭكى ئۆزىدە، ئۈچ رەكەتلىك نامازنىڭكى ئۆزىنىڭكى ئالدىنقى ئىككى رەكىتىنىڭ ئۆزىدە قىرائەت قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ئەمدى قىرائەت قىلىشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە مۇتلەقا قۇرئانى كەرىمنىڭكى ئىچىدىن قايسى بىر ئايەتنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۇزۇن بىر ئايەت دەيدۇ ياكى بولمايدۇ، قىسقا، ئۈچ ئايەتتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ئايەتنى ئوقۇغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى بىر رۇكنى بولغان، ئۇ نېمىنى ئوقۇغانچۇ بولىمىز. يەنى نامازنىڭ ئىچىدىكى يەنە رۇكۇننىڭكى بىرسى تەكبىر تەھرىمە. ئۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن، سۈننەتنى دېدۇق. زىكىر تەسبىھ ئوقۇيمىز، سۇبھانەكەللاھۇنى ئوقۇيمىز. ما ھەدىسكە ئاساسەن، ئاللاھۇممە بائىدنى، ئىمام بۇخارى رىۋايەت قىلغان ھەدىسكە ئاساسەن، بۇنى ئوقۇيمىز دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەئۇزۇ بىسمىللانى ئوقۇيمىز دېدۇق. ئۇنىڭدىن كېيىن ئەمدى قىرائەت قىلماقچى. قىرائەت قىلغان ۋاقتى ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئوقۇلىدىغان، مانا مۇشۇ قىرائەتنىڭكى ئۆزى كەلگەن ۋاقتى ئۆزىدە، بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ بۇنى؟ مانا شۇ مەيلى ئەلھەمدۇ بولامدۇ، قانداق بولسۇن، ئۈچ ئايەت، ئەڭ ئاز، نېمە، ئەڭ ئاز ئۈچ ئايەت. چۈنكى ئەڭ ئاز قۇرئانى كەرىمدە ئۈچ ئايەتتىن ئىبارەت بولغان بىر سۈرە بار. بىر ئىككى. ئانداق بولغاندىكىن مۇشۇنى ئوقۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نامازنىڭكى پەرز ئادا تاپىدۇ. ئەمما سۈرە پاتىھەنى ئايرىم، ئۇنىڭغا قوشۇپ سۈرە، بىر سۈرىنى قوشۇشنىڭكى ئۆزى ئوقۇش، بۇ نېمە؟ ۋاجىپ. نامازنىڭ نېمىسى ئەمەس، ئۇ پەرزچۇ ئەمەس، دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ناماز پەرز ئەمەس دەپ قارايدۇ. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا ۋە شۇنىڭغا ئوخشاش بىر قانچە ئىماملارمۇ شۇنداق قارايدۇ. ئىمام ئەزەم، ھەنىفىي مەزھەپتىن باشقا ئالىملار، ئىمام شافىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزى، مانا قۇرئانى كەرىمنى ئوقۇشنىڭكى ئۆزى بۇ يەردە ئەلھەمدۇنى ئوقۇش. يەنى قۇرئان نامازنىڭ ئىچىدە ئەلھەمدۇنى ئوقۇشنىڭ ئۆزى پەرز دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى بۇ يەردە پەرق، بىزنىڭكىدە ئەگەر بىر ئادەم سۈرە پاتىھەنى ئوقۇماي، بىر سۈرە ئوقۇپلا، ناماز ئوقۇپ كەتكەن بولسا، ئۇ نامىزى تامام بولىدۇ. ئەگەر سالام بېرىشنىڭكى ئارىلىقىدا بۇ ئادەمنىڭكى ئۆزى مېنىڭ يادى كەچكەن بولسا، سەي سەھۋ بىلەن تامام بولىدۇ. ماۋۇ ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى نەزىرىدە بۇ ناماز ناماز بولمايدۇ. چۈنكى سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭكى ئۆزى پەرز دەپ نېمە قىلىدۇ؟ بۇلار قارايدۇ. ئەمدى بىزدىكى، ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭ كۆز قارىشىچە، مانا بۇ، نېمە دەپ قارايدىكەن؟ مانا تۆۋەن كەلتۈرگەن ھەدىسكە ئاساسەن، سۈرە پاتىھەنى ئايرىم ئوقۇشنىڭ ئۆزى بۇ پەرز دەپ قارايدۇ. بۇنىڭغا قارىتا، مانا بۇ يەردە، دېيىشنىكى، بۇ يەردە قىرائەت دېگەن گەپنىكى ئۆزى، يەنى سۈرە پاتىھە دەپ تۆۋەنگە كەلگەن ھەدىسكە ئاساسەن، بۇنىچۇ كۆزدە تۇتىدىكەن. ئەمدى بۇ يەردە قىرائەت قىلىشنىكى ئۆزى، مەيلى مۇنپەرىت، يەنى يەككە يېگانە ناماز ئوقۇغان ئادەم، مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، ھەر قانداق ئادەمنىكى، مانا بۇ، قىرائەت قىلىش نېمە ئۇ؟ پەرز بولىدۇ ئەمدى. ئەمدى سۈرە پاتىھەنى ئوقۇش نېمە؟ يەنە ھازىر دېگەندەك، ئۇ ۋاجىپ، سۈرە قوشۇش، ئۇنىڭغا يانداپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ بىر نېمە بولىدۇ؟ ۋاجىپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئىمامغا ئوقۇش ۋاجىپ دېدى. ئىمامغا ئوقۇش ۋە شۇنىڭدەك مەمۇم، يەنى ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە ئوقۇش نېمە ئۇ ۋاجىپ. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە، مانا بۇ، بۇنىڭدا ئەمدى ئىمامنى زادى ئوقۇش ۋاجىپ، ئەمما ئۇنىڭدىن كېيىنكى ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى ئۆزىگە قىرائەت قىلىش ۋاجىپمۇ، ۋاجىپ ئەمەسمۇ؟ بۇنىڭدا، بىر قانچە نېمە بار، كۆز قاراش بار. بۇنىڭدا، مەيلى ئىمام ئىقتىدا قىلسۇن، قىلمىسۇن، بۇ ئادەمنىڭكى ئۆزى ئىمامغا ئىقتىدا قىلمىغان ۋاقتى ئۆزىدە ۋاجىپ بولغاندەك، ئىمام ئىقتىدا قىلغاندىن كېيىنمۇ، مانا سۈرە پاتىھەنى ئوقۇش ۋاجىپ دەيدۇ. يەنى بۇ يەردە ۋاجىپ دېگەن پەرز دېگەن گەپ. ئەمدى پەرز دەپچۇ قارايدۇ. مانا ئىمامنىڭكى ئۆزى يەنە بىر سۈرە ئوقۇپ بولغۇچە ئارىلىقتا ئازراق جامائەتنىڭكى ئۆزى قۇرئاننى، مانا سۈرە پاتىھەنى ئوقۇغۇدەك بىر ۋاقىت توختىتىپ، ئاندىن كېيىن سۈرە باشلاپچۇ ئوقۇپ كېتىدۇ دېگەن ئالىملىرىمىزچۇ بار. چۈنكى ئۇلار، نېمە قىلمىدى؟ ئۇلار سۈرە پاتىھەنى ئوقۇمىدى. ئوقۇمىغاندىن كېيىن ئوقۇش ئۈچۈن پۇرسەت قىلىپ بېرىش كېرەك دەپچۇ قارايدۇ. ئەمدى يەنە بەزى ئالىملارنىڭكى ئۆزى، مانا مەخپىي ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىدە سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭكى ئۆزى، يەنى بىر سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپ دەپ، پەرز دەپچۇ قارايدۇ. نېمە نامازدا؟ ۋاجىپ، يەنى مەخپىي ئوقۇلغان نامازنىڭ ئۆزىدە، مەسىلەن، پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزىدە. ئەمدى ئاشكارا ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىدە، بۇ ئاشكارا ئوقۇغان نامازى ۋاجىپچۇ ئەمەس، دەپ، مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ۋاجىپ ئەمەسكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ۋاجىپ دېگەنلىمۇ بار، ئازراق ئوقۇپ نېمە قىلىپ بەرسۇن دەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىمامنىڭكى قىرائىتى قىرائەت دەپ ھېسابلايدىغان ئاشتاق نېمىلەر بار، ئالىملىرىمىزچۇ بار. ئەمدى بىزنىڭكى ھەنىفىي مەزھەپنىڭكى ئۆزىدە، مانا ئىمامغا ئىقتىدا قىلغان ۋاقتى ئۆزىدە ئىمامنىڭكى قىرائەت، ئىقتىدا قىلغان ئادەمنىڭ قىرائىتى بولىدۇ. مانا قىرائىتى دەپ ھېسابلايدۇ. ھېسابلىغاندىن كېيىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئىمامغا ئىقتىدا قىلغان ۋاقتى ئۆزىدە ئوقۇمايدۇ. ئوقۇماي، ئۇنىڭغىچۇ قۇلاق سېلىپچۇ تۇرىدۇ. مەيلى مەخپىي ئوقۇلغان ناماز، مەيلى ئاشكارا ئوقۇلغان ناماز بولسۇن دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنىڭغا ئاشتاقچۇ قارايدىغان گەپ. ئەمدى بەزەنلەر، مۇشۇ ئاشكارا ئوقۇغاننىڭكىدە، ئاڭلاش، يەنى ئىمامنىڭكى ئوقۇغانى بولغاندىكىن ئۇنىڭغا نېمە دەيدۇ؟ مەخپىي ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئوقۇشىمىزچۇ كېرەك. ئىمام ئاخۇنۇم ئۇنداق گېپنى ئاڭلىمىغاندىن كېيىن سۈرە پاتىھە ئوقۇمىساق بولمايدۇ دەيدۇ تۆۋەندە كېلىدىغان ھەدىسكە ئاساسەن. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭكى ئۆزى ھەر ئىمامنىڭكى ئۆزىگە تۇشلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىس بار. شۇ ھەدىسكە ئاساسەن شۇنداقچۇ دەيدۇ. بىزنىڭمۇ مانا مۇشۇ، ھەدىستە، مانا ئىمامنىڭكى قىرائىتى ئىقتىدا قىلغان ئادەمگە نېمە ئۇ قىرائەت دېگەن مەزمۇندا بىر قانچە مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان ھەدىسلەرچۇ بار. مانا بۇ ھەدىس ئاساس قىلىپ مۇشتاقچۇ دېگەنچۇ گەپ. ئەمدى بولمىسا، بۇ نەدە چىقىدۇ بۇ گەپ دېسە، يەنە ھازىر دېگىنىمىزدەك، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى سۈرە پاتىھەنى ئوقۇماي قاپ قالسا، ناماز بولامدۇ، بولمامدۇ؟ بۇ يەردە. ئەمما بۇ يەردە قەتئىي ئوقۇمىسۇن دېمەكچى ئەمەس، ئوقۇسا ياخشى. لېكىن ئاشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان ۋاقتىمىزدا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بولىدۇ. سەھۋى قىلىۋاتسا، ناماز تۈگىگەن قەدەر يادى كېچىپ، ئۇ بولىدۇ. ئۇ ناماز چىقىپ بولغاندىن كېيىن يادى كەچكەن بولسا، ناماز بولۇۋېرىدۇ. ئۇنى قايتا ئىئادە قىلىشنىڭكى ھاجىتىچۇ يوق. ئەمما سۈرە پاتىھەنىڭكى ئۆزىنى، مانا ئوقۇش پەرز دېگەنلەرنىڭكى ئۆزىنى ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ نامازنى قايتىدىن ئوقۇۋېتىش كېرەك. قايتىدىن ئوقۇپ، ئاندىن كېيىن باشقىدىن ئوقۇپ، ئۇنىڭدىن تاماملاشچۇ كېرەك. بولمىسىچۇ بولمايدۇ دەپ، مۇشۇ گەپتىچۇ چىقىدىغان گەپ. بولمىسا ئوتتۇرىدا چوڭ بىر پەرقچۇ يوق. ئەمدى بۇ يەردە ناماز، نامازنىڭ ھەممىسى دېدى. دەپ مەيلى بۇ ئام بولغان بولدى. مەيلى ھەزەردە بولسۇن. ئەمدى بۇ يەردە ھەزەر دېگەننىمۇ مەيلى ئۆيدە ئوقۇلغان، سەپەر قىلمىغان ھالەتتە بولسۇن ۋە سەپەر نېمە؟ ۋە سەپەردە بولسۇن. ئەمدى بۇ يەردە سەپەردە دېگەننىڭكى ئۆزى، بۇ سەپەرنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئەھكام ئۆزگىرىدۇ، يەڭگىللىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بەزى تونۇشقا ئاساسەن، چۈشەنچىگە ئاساسەن، مانا ھەزەردە ئوقۇش ۋاجىپ، سەپەردە ئەمەس ئوخشايدۇ دەپ بۇ يەردە بۇنداق بىر گۇمان بولۇپ قالمىسۇن دەپ بۇ يەر سەپەرنىڭ گېپىنى قىلىشچۇ سەۋەبچۇ شۇ. ئەمدى وما يجهر فيها. وما يجهر دېگەن ئاشۇ لىل ئىمامىغا نېمە ئۇ؟ ئەتىپى. ئۇ چاغدا لىل ئىمامنىڭكى ئالدىدىكى قىرائەت نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغدا بار بولغان بولىدۇ. ۋە ئانداق بىر نېمەسى ئوقۇشنىڭكى ۋاجىپ بولۇشنىڭكى بابىدۇركى، مەخپىي ئوقۇلىدۇ ئۇ نەرسىنى ئۇ نامازلاردا. نېمە؟ ئاشكارا ئوقۇلىدۇ. نامازنىڭ ئۆزىدە ئاشكارا ئوقۇلغان نامازنىڭ ئۆزىدە قىرائەت قىلىش نېمە ئۇ؟ يەنە ۋاجىپ. ئۇ بۇنىڭ ئۈستىدە. وما يخافت. ۋە ئانداق بىر نېمەسىنى ئوقۇشنىڭكى ۋاجىپ ئىكەنلىكىنىڭ بابىدۇركى، مانا مەخپىي ئوقۇلىدۇ ئۇ نەرسىنى ئۇ نامازدا. نېمە ئۇ نەرسە؟ يەنى قىرائەت. يەنى مەخپىي ئوقۇلغان، ئاشكارا ئوقۇلغان نامازنىڭكى ئۆزىدىمۇ قىرائەت قىلىش نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ يەنى ھەممىسى دېمە ئۇنىڭدا ھەر قانداق نامازنىڭ ئۆزىدە نېمە ۋاجىپ. ئەمما ئۈچ رەكەتلىك ۋە تۆت رەكەتلىك ناماز كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئالدىنقى ئىككى رەكەتلىرىدە ئوقۇش مۇشتاق نېمە ئۇ؟ پەرز. يەنى ھازىرقى دېگىنىمىزدەك. ئەمما ئاخىرقى ئىككى رەكەت كەلگەن ۋاقتى ياكى بىر رەكەت كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىرائەت قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ پەرز ئەمەس. پەرز ئەمەسكى، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئۇنىڭكى ئورنىغا يا سۇبھاناللا يا ئەلھەمدۇلىللا دەپ باشقا بىر زىكىر تەسبىھنى ئوقۇسا بولىدۇ دەيدۇ. چۈنكى ھەدىس، مۇشۇ ھەدىسكە ئاساسەن تۆۋەندە كېلىدۇ. بۇنى ئاساس قىلىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق قىلسا بولىدۇ دەيدۇ. لېكىن شۇنداق بولسىمۇ ئەڭ ياخشىسى سۈرە پاتىھەنى نېمە قىلىمىز؟ ئۈچىنچى ۋە تۆتىنچى، ئۈچىنچى رەكەتتە ۋە ئۈچىنچى، تۆتىنچى رەكەتتە بۇنى ئوقۇيمىز، سۈرە قوشمايمىز يەنى. مانا بۇنداق ئوقۇشىمىز نېمە ئۇ؟ ئەڭ ياخشى شۇنداقچۇ ئوقۇشىمىز كېرەك دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسا، دېدى مۇسا، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ ئاۋانە، دېدى ئەبۇ ئاۋانە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا، ئابدۇلمەلىك ئىبن ئۇمەير. مانا بۇ ئادەم بولسا جابىر ئىبن سەمۇرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى جابىر. جابىر. شىكايەت قىلدى ئەھلى كۇفە سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا شىكايەت قىلدى. ئەمدى ئەھلى كۇفە. ئەھلى كۇفە دېگەن، كۇفە دېگەن نېمە دېگەن گەپ؟ كۇفە دېگەن ئەسلى توپلاندى، جۇغلاندى، ئېگىز دۆڭ بولدى دېگەن بىر نېمە ئىكەن. بۇ جاي ئىكەن. بەزى نېمىنىڭكى ئۆزىدە مۇشۇ ئىسلامدىنكى ئالدىدا ئاشۇ يەردە دۆڭ، ئاشۇنداق بىر يەر بارتى. ھەم پارسنىڭكى، ئىرانلىقنىڭكى قول ئاستىدا ئىكەن. شۇ يەردە بىر بەشىنچى، 10- بىر يەردە مۇنداق ساياھەت قىلىدىغان دەپ مۇشۇنداق قارايدىكەن. بۇ يەرنىڭكى ئۆزىنى، مانا تارىخىي ھىجرىينىڭكى 14-يىلى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنى قوماندان قىلىپ، مۇشۇ ئىراقنى پەتھى قىلىشقا ئەۋەتىدىكەن. ئۇ يەردە ئەۋەتكەندىن كېيىن، شۇڭا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ئىراقنى پەتھى قىلىدۇ. پەتھى قىلغاندىن كېيىن، مۇشۇ 14-يىلى ھىجرەتنىڭكى قىلغاندىن كېيىن ئۇ يەردە سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىراقنىڭكى ئۆزى سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ قولىدا پەتھى قىلىنىدۇ. پەتھى قىلغاندىن كېيىن بۇ ئادەم بۇ يەردە مانا شۇ كۇفە دېگەن شەھەرنىڭكى ئۆزىنى ياسايدۇ بۇ ئادەم. ياساپ شۇ يەردە ئايرىم بىر شەھەر ياساپ، شۇ ئۇنىڭ ئۇ يەردە ئۇنىڭكى خەرىتىلىرىنى سىزىپ، ھەممىنى قىلىپ، مۇشتاقچۇ بولىدۇ. بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى سەئد ئىبن ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كۇفىنىڭكى شۇ چاغنىڭ ئۆزىدە ئىراقنىڭكى باش مەركىزى دەپ قارىلىدۇ. قارالغاندىن كېيىن بۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئەبى ۋەققاسنى ئۇ يەرنىڭ ۋالىيسى قىلىدۇ. ۋالىي قىلىپ تارىخى ھىجرىينىڭكى 20-21-يىلى قەدەر، يەنى 14-15 بولغان بولسا، ئۇ چاغدا 5-6 يىل ئۇ يەردە ۋالىي بولىدۇ. ۋالىي بولغاندىن كېيىن بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ يەردە ئاندىن كېيىن ئۇ يەردە تۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئادەملەر ئاندىن كېيىن بۇ شىكايەت قىلىپ، بۇ يەردە شىكايەتنىڭكى ئاساس نېمىسى؟ مانا تۆۋەندە دەيدۇ، يەنە، ھەتتاكى نامازنى ئوبدان ئوقۇمايدۇ دەپ ئەھلى كۇپە. بۇ يەردە ئەھلى كۇپە دېگەنلىكنىڭ ھەممىسى ئەمەس. ئەھلى كۇپىنىڭكى ھەممىسى ئەمەس، ئۇ يەرنىڭ ئىچىدە مەلۇم بىر ئىنسانلارنىڭ ئۆزى ئۆمەر رەزىياللاھۇ تائالا شىكايەت قىلىپ بارىدىكەن. بۇ يەر شىكايەت قىلىپ بېرىشنىڭكى ئۆزى، بۇ يەردە دەيدۇ، يەنە بىر رىۋايەت بار. بۇ جابىرمۇ باشقا بىر ئادەمنىڭكى قىلغاندا، بىز شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەدىنەمدە بىر يەردە بىر تۇردۇق. شۇ ناماز ئوقۇپ چىققان ۋاقتىمىزدا ئەھلى كۇپىلار، يەنى مەلۇم ئىنسانلار كەلدى دەيدۇ. كېلىپ شۇنىڭ سەئد رەزىياللاھۇ تائالا شىكايەت قىلدى دەيدۇ. شىكايەت قىلىپ نېمە قىلدىكەن دېسە، ئۇنىڭ بىر قانچە شىكايەتلىرى بار يەنە. ئۇ نېمە ئىكەن دېسە، بۇ ھەممە نەرسە، ھەتتاكى نامازنى ئوبدان ئوقۇماي دەپ شىكايەت قىلىپ، شۇنىڭ بىلەن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا شۇ ۋاقىتتا ئۆي ياساپ، ئۆزىنىڭكى ئۆيىنىڭكى بۇ شۇ دەرۋازىنىڭ ئۆزى ياغاچ قىپتىكەن. ياغاچ قىلغاندىن كېيىن بۇنىڭ بىلەن بۇ خەقنىڭكى مۈلكىنى يەپ مۇشتاق قىلىپ، بۇ ئۆينى ناھايىتى ئوبدان ياساپ مۇشتاق قىلىپ كەتتى دەپ شۇنى تارتىپ شىكايەت قىلىپ، ھەتتاكى بۇ ئادەمنىڭكى دىيانىتىنى تارتىپ شىكايەت قىلىپ، نامازنى ئوبدان ئوقۇمايدۇ دەپ مۇشۇنداق شىكايەت قىپتىكەن. قىلغاندىكىن شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەرھاللا نېمە قىلدى دېمەستىن، بۇنىڭغا قارىتا مانا بىر رىۋايەتتە بىر ئادەم، يەنە بىر رىۋايەتتە ئىككى. مۇشۇ ئادەمنى ئاندىن كېيىن كۇپىغا ئەۋەتىدىكەن. كۇپىغا ئەۋەتىپ، ھەر يەردىن، ھەر مەسچىتكە كىرىپ، زادى سەئد ئىبن ئەبى ۋەققاس قانداق؟ دەپ بۇ ئادەمدىن ھەممىسىدىن نېمە قىلىدىكەن؟ سورايدىكەن. سورىغان ۋاقتى ئۆزىدە ھازىر كۆرۈلىدۇ، ئەنە شۇنىڭ ئىچىدىكى بىر مەسچىتتىكى بىر ئادەم قوپۇپ، ئەمدى ئۇنىڭدىن باشقا ھەممىسى زادى چاتاق يوق، ئوبدان ئادەم، ناھايىتى ياخشى ئادەم دەپ مۇشۇنداقچۇ قىلىدىكەن. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەم مەسچىتكە كەلگەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم ئاندىن كېيىن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۈستىدىن بۇ بىر قانچە ئادەم بىرلىشىپ، ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچ دانە نەرسىنىڭ ئۈستىدە شىكايەت قىلىدۇ ئەمدى. شۇنى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن كۇفە خەلقى، يەنى بەزى خەلقى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا شىكايەت قىلدى. شىكايەت قىلغاندىن كېيىن ئەزلى قىلىۋەتتى. بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەزلى قىلدى. ئۇ ۋالىيلىقنى ئېلىۋەتتى دەيدۇ ئەمدى. ئەسلىدە سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق شىكايەت قىلغۇدەك، ئەزلى قىلغۇدەك بىر نەرسە يوقكەن. بۇ نەرسە يوقكەن. يوق بولۇپ، كېيىنكى ئۆمرىدە ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا يا ئاجىزلىقى ياكى خىيانەت جەھىتىدە مەن قىلمىدىم. مەن بۇ جەھەتتىن ھېچقانداق بىر ئادەمنى مەن ھېلىقى ۋالىي مۇنداق مەسئۇل بولغان ۋاقتىمىزدا بۇنى مەن نېمە قىلمىدىم، بۇنى مەن ئەزلى قىلمىدىم دېگەن مۇشۇنداق بىر گېپىچۇ باركەن. بۇنىڭغا ئاساسەن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا نېمىشقا ئەزلى قىلدى؟ ئەزلى قىلىشتىكى سەۋەبىنى بىر قانچە دەپ قارىلىدۇ. شۇنىڭ ئىچىدىن شۇ چاغدا ھېچ بولمىدى دېگەندە سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزى ناھايىتى كاتتا تەقۋا، مۇتتەقى، شۇنداق ئادىل، شۇنداق ئادەم بولسىمۇ، لېكىن مەلۇم ئىنسانلارنىڭ ئۆزى بىلمىگەنلىكتىن بۇ يەردە ئەمدى ئەھلى كۇفىنىڭكى بەزى دېگەنلەرنىڭ ئۆزى ئالىم ئەمەسكەن. بۇ مەلۇم دەرىجىدىكى جاھىل ئىنسانلاركەن. جاھىل ئىنسانلار بولغاندىن كېيىن، مۇشۇنىڭغا قارىتا يەنە ئاشتاق دەپ تۇرۇۋەرسە، بۇ يەر پىتنە پاسات چىقىدۇ، بۇ يەردە چاتاق چىقىدۇ دەپ، ھەم يېڭىدىن پەتھى قىلغان يەر بولغاندىن كېيىن، بۇ جەھەتتە شۇڭا سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەزلى قىلىپ ئۇ يەردىن ۋالىيلىقنى ئېلىۋاتىدىكەن. ئەمدى يەنە بىرسى، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇھاجىرلارنىڭكى قاتارىدا ئەڭ قەدىمىي زات بولغاندىكى قوماندان، ئەڭ ھېلىقى شۇنداق قوماندان، شۇنداق زات بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭكى يېنىغا مەسلىھەتچى بولسۇن دېگەن ئۆزىنىڭ يېنىغا ئەتراپىغا يىغىپ ئەكېلىش ئۈچۈن، بۇنداق نېمە قىلغانتى، ئەزلىچۇ قىلغانتى دېگەن مۇشۇچۇ گەپچۇ بار. شۇنىڭ بىلەن ئىشلەتتى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەھلى كۇفىغا ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى نېمە قىلىپ، ۋالىي قىلىپچۇ ئىشلەتتى. ئەمدى بۇ يەردە سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزى ۋالىي بولغان بولسا، ئۇنىڭدىكى ئەممار ئىبن ياسىر قاتارلىق، ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى بۇ كۇفىنىڭكى ئۆزىگە ناماز چۈشۈرۈپ بېرىدىغان ۋە ھاكازا ئىشلارنىڭكى ئۆزىگە سەئد ئىبن ئەبى ۋەققاسنى، نېمە، ئەممار ئىبن ياسىرنى ئۇ يەرگە ۋالىي قىلىدىكەن. بۇ يەردە ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى بەيتۇلمالغا، ئۇنىڭغا مەسئۇل قىلىدىكەن، ۋالىي قىلىدىكەن، يەنى خەزىنە ساقلاش نېمىسىگە. ئاندىن يەنە بىر ساھابىنىڭكى ئۆزىنى زېمىننى تەقسىم قىلىپ، ئۇنى ئىگىدارچىلىق قىلىشقا بۇ ئۈچەيلەرنى تەقسىمچۇ قىلىپ، ۋالىيچۇ قىلىدىكەن. شۇنىڭ بىلەن شىكايەت قىلدى ئەمدى. تەپسىلى شۇ. بۇ ئەھلى كۇپە سەدىنىڭ ئۈستىدىن شىكايەت قىلدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ھەتتاكى زىكىر قىلدى دېدىلەر ئۇلار. شۇنىكى جەزمەن سەد مېنى چىرايلىق قىلمايدۇ، ناماز ئوقۇيدۇ. ناماز ئوقۇشى چىرايلىق قىلمايدۇ، يەنى ناماز نامازدەك ئوقۇمايدۇ، دەپتۇ. بۇ يەردە ئەمدى بۇ گەپنى شىكايەت قىلغان ئادەم ئەھلى ئىلىم ئەمەسكەن. يەنى بىر نەرسە بىلىدىغان ئادەم ئەمەس، جاھىل. يەنى جاھىل، يەنى بىر بەدىۋى دەيدۇ، يەنى ئەرەبلەرنىڭكى، يەنى باشقا، يەنى ئىلمى يوق. مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە تۇشلۇق ئۆگەنگەن بىر خىل نەرسە بار دەيدۇ. بۇ كۇلارنىڭكى شۇ كۆڭلىدە مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئۆزى خاتا چۈشەنچىگە ئاساسەن توغرا بولاتتى دەپ ئاشۇنداق قارايدىكەن. شۇنى تارتىپ، مۇشۇنى تارتىپ شىكايەت قىپتۇ، ھەتتا دىيانىتىنى شەك قىلىپ. شۇنىڭ بىلەن ئەۋەتتى دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر ئەلچى ئەۋەتتى. ئەلچى ئەۋەتىپ دېدىكى، يا ئەبا سەئد، جەزمەن مالان دېۋاتىدۇ، شۇنىكى جەزمەن سەن چىرايلىق قىلمايدىكەنسەن، ناماز ئوقۇيسەن. يەنى ناماز ئوقۇشنى چىرايلىق شۇ قىلالمايدۇ، ناماز ئوبدان چىرايلىق ناماز ئوقۇيالمايدىكەن، سۈننەتكە لايىق دېمەكچى ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ سەئد، يەنى ئەبۇ ئىسھاق، يەنى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۇنيىتى ئەبۇ ئىسھاقكەن. ئەمما ئەنە، ئەمما دېگەن گەپ، ئەمما مەن، بۇلار مۇشۇنداق شىكايەت قىلىدۇ، ناماز ئوبدان ئوقۇمىدى دەپ. ئەمما مەن شۇنداق دەيمەنكى، قەسەم ئاللاغىكى، جەزمەن مەن بېرىتتىم، مەن ئوقۇيتتۇم، مەن نامازنى ئۇلار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نامازىنى ئوقۇيتتۇم. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامازنى ئوقۇغانلىقى ئۈچۈن بۇ بىلمەي، بۇ نامازنى خاتا ئوقۇپ قالدى يا ئېگىز پەس ئوقۇپ قالدى دەپ شىكايەت قىلىدۇ. قانداق قىلدىم؟ ما أحرم عنها أصلي صلاة العشاء. مانا مەن قىسقا قىلمايتتىم. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامىزىدىن ھېچقانداق ۋاقىتنى نېمە قىلمايتتىم، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىسقىچۇ قىلمايتتىم. مانا، يەنى ئوقۇيتتۇم مەن، خۇپتەن نامىزىنىچۇ ئوقۇيتتۇم. ئۇنىڭدىن كېيىن پەس، ھېچقانداق كام، ئۇنداق بۇ يەردە ئەمدى ئەھرىمۇ، يەھرىمۇ دېگەن گەپ، ئەھرەمە، يۇھرىم، ئىھرام دەيدۇ، يەنى قىسقا قىلىپ، يەنى ئېيىب مۇنداق بىر نەرسىچۇ قىلمايتتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامىزى قانداق ئوقۇغان بولسا، شۇنداقچۇ خۇپتەن نامىزىنى ئاشۇنداق ئوقۇيتتۇم. قانداق قىلىتتىم؟ ئەركۇدۇ. رەكەدە يەركۇدۇ دېگەن تۇرتتۇم دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئازراق تۇرتتۇم مەن. مەن ئەۋۋالقى ئىككى رەكەتتە. ۋە يەڭگىل قىلتىم مەن ئاخىرقى ئىككى رەكەتتە. مۇشۇ تېمىنى ناماز ئوقۇغان. ئەمدى بۇ جاھىللار، بۇ ھېلىقى شىكايەت قىلغان ئادەملەر، بۇنىڭكى ئېڭىدا ھەر ئىككىلا ناماز تۆت رەكەتلىك خۇپتەن بولغاندىكىن، ھەر ئىككىلىسى ئوخشاش بولسا كېرەكتى، دەپ چۈشىنىپ قاپتۇ. چۈشىنىپ قالغاندىكىن، ئەسلى بۇنىڭ چۈشەنچىسى خاتا. چۈنكى ئەۋۋالقى ئىككى رەكەتنىڭكى ئۆزىدە سۈرە پاتىھە، ئۇنىڭدىن باشقا زىكىر تەسبىھ، يەنى بېشىدا ئوقۇيدىغان، ئۇنىڭدىكى سۈرە قوشۇپ ئوقۇيدىغان گەپ. ئوقۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ناماز، مانا ئاخىرقى ئىككى رەكەت قارىغان ۋاقتى ئۆزىدە بىر قەدەر نېمە بولىدۇ، ئۇ ئۇزۇن بولىدۇ. ئەمما ما ئاخىرقى ئىككى رەكەتنىڭ ئۆزى، مەيلى بىز مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىزنىڭ ھەنىپىي مەزھەپتە مەيلى نېمىنى ئوقۇسا بولىدۇ. لېكىن ئەڭ ياخشىسى ئەلھەمدۇچە ئوقۇش كېرەك دەپچۇ قارايدۇ. ئەمدى ئاخىرقى ئىككى رەكەتنىڭ ئۆزىدە مەن ئۇنى قىسقا ئوقۇيتتۇم. قىسقا ئوقۇيتتۇم دېگەنگە ئاۋۋالقى ئىككى رەكەتتىكى ئوقۇيدىغان سۈرىنى قوشۇپ ئۇنداق ئوقۇمايتتىم دەيدۇ ئەمدى. ئوقۇغاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىتتىم. ئەمدى بۇ يەردە ئەۋۋالقى ئىككى رەكەتتە مەن بىر قەدەر ئۇزارتىپچۇ ئوقۇيتتۇم دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئىمام بۇخارىينىڭ ما بابقا مۇناسىپ. يەنى دېمەك، ئەۋۋالقى ئىككى رەكەتنىڭكى ئۆزىدە ئىمام بولسۇن، مەيلى ئىمام زادى بولىدۇ، سەئد ئىبن ئەبى ۋەققاس شۇ چاغدا ئىمام بولسۇن، قانداق ۋاقىتتا ئۆزى بولسا نامازنىڭكى ئۆزىنى، مانا قىرائەتنى ئۇزۇن، يەنى ئەلھەمدۇ ۋە سۈرە ئوقۇشنىڭكى ئۆزى نېمە ئىكەن، ئۇ پەرزكەن، دەپ بۇنى شۇ دېۋاتىدۇ ئەمدى. دېدى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن مۇشتاق قىلىتتىم دەپ ئادەمنى ئەۋەتىپ، مۇشتاق ئارىدا كەلگەن گەپ بولغاندىكىن، ئەمدى بۇ يەردە ما كىتابنىڭ ئۆزى قىسقا. بۇ يەردە بىر ئادەم ئەلچى ئەۋەتىدۇ كۇپىنىڭ ئۆزىگە، بۇ نېمە گەپ دەپ ئۆزى سوراپ قىلىدۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەم يەنە ئۆمەر رەزىياللاھۇ تائالا كېلىدىغان گەپ. كەلگەندىكى 5-10 كۈن، 10-15 كۈن يا بىر ئاي ۋاقىت كېتىدۇ ئەمدى. كۇفا بىلەن مەدىنەنىڭ ئارىلىقى بىر 500-600 كىلومېتىر ئارىلىقتىكى، يا ئەمدى بىرەر مىڭ كىلومېتىر كېلەمدۇ؟ مۇشۇنداق بىر يەر. شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن ئاشۇ گۇمان سەن بىلەندۇر يا ئەبا ئىسھاق. يەنى ئاشۇ ئادەم شىكايەت قىلغان، ۋە نامازنى ئوقۇيالماي، چىرايلىق ئوقۇماي دېگەن، بۇلار ئاشۇنداق خاتا گۇمان قىپتۇ. ئاشۇ گۇمان، مەن شۇ نامازنى ئاشۇنداق ئوقۇغاندىكى سەن، ئىككىلىسى ئوخشاش بولا، ئىككىلىسى ئوخشاش بولۇشى كېرەككەن دەپ چۈشىنىپ قالدى. گۇمان شۇكەن. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭكى گۇمانى نېمىكەن؟ ئۇ خاتاكەن. توغرا ئەمەسكەن، دېدى. دېگەندىكىن دەرھال ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ چاغنىڭ ئۆزىدە ماڭا نېمە قىلساڭ مەيلى دېمەستىن، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاۋاياتى دېگىنىمىزدەك، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، جاھىل بولغاندىكىن يەنە بىر قانچە ئادەمنى پىتنە-پاسات تۇغدۇرۇپ، ئاشۇ يەردە ئانداق قىلدى، يەنە مۇنداق قىلسا ئۆمەر مۇنداق قىلمىدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر ئىشنىڭ چىقىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن دەرھال ئەزل قىلىپ، يەنى ۋەزىپىسىنى ئېلىپ، ئۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن ئەممار ئىبن ياسىر، ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككىسىنى ئاشۇ يەردە ۋالىي قىلىپ ئەۋەتىدۇ ئەمدى. بىرسى بىر ئىشقا، يەنە بىرسى بىر ئىشقا، يەنە بىر ساھابىنى تارتىپ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ما يەردە فەئەرسەلە مەئەھۇ رىجالەن دېگىنى. شۇنىڭ بىلەن ئەۋەتتى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۆزى بىلەن سەئد ئىبنى ئەبى ۋەققاس بىلەن بىر ئادەمنى. ياكى بىر قانچە ئادەمنى، يەنى قوشۇپ. شۇنىڭ بىلەن كۇفا خەلققە ئەۋەتتى. كۇفا خەلققە ئەۋەتىپتۇ ئەمدى، ئىشقىلىپ بىرلە. يا قىش يېتىپ ئەكىپتۇ قارىغان چاغنىڭ ئۆزىدە ياكى. شۇنىڭ بىلەن سورىدى، مانا بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ كۇفا خەلقىدىن، شۇ سەئد ئىبن ئەبى ۋەققاستىن كۇفا خەلقىدىن شۇ سورىدى. قانداق سورىدى؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا مەدىنە كۇفا بارغىنى يوق. شۇ مەدىنەمدە تۇرۇپ ئەۋەتكەن ئەلچىنىڭ ئۆزى ئايەت ھەر بىر خەقتە سورىغاندىن كېيىن گويا ئۆمەر رەزىياللاھۇ تائالا سورىغاندەك بولدى. بۇ يەردە نېمە؟ ئىسنادنىڭ ئۆزى ماجاز. ۋە تەرك ئەتمىدى بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھېچقانداق بىر مەسچىتنى مېگەرلا بولسا ياكى ھېلىقى ئادەم دەيلى، مەسىلەن، ئەلچى بولۇپ كەلگەن. ھېچقانداق بىر مەسچىتنى قويمىدى، مېگەرلا بولسا سورىدى بۇ ئادەم، سەئدتىن سورىدى. سەئد ھەر مەسچىتكە كىرىپ، زادى بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس قانداق ئادەم؟ دەپ، ئەلچى بولۇپ كەلگەن ئادەملەر بۇنى سورىدى. سورىغاندىن كېيىن، ۋە يۇسنۇنە مەرۇفەن. شۇنىڭ بىلەن ماختىدىلار ئۇلار نېمىنى؟ مەرۇپ ئىش بىلەن. يەنى مەرۇپ، يەنى بۇ ئادەم ياخشى ئادەم، ئوبدان ئادەم، ھېچقانداق بىر چاتاق يوق دەپ ھەممىسى بۇنداقچۇ نېمە قىلدى؟ ماختاشتى. ھەتتاكى مانا بۇ كىردى ئەمدى ھەممە مەسچىتكە كىرىپ، ھەتتاكى كىردى بۇ ئادەمنىڭ ئۆزى بىر مەسچىتكە. بەنى ئەبەس دېگەن ئادەمنىڭكى، ئەبەس دېگەننىڭكى بالىلىرى ئۈچۈن بولغان بىر مەسچىت باركەن، بەنى ئەبەسنىڭ مەسچىتى دەپ شۇ يەرگە كىردى. شۇ يەرگە كىرىپ بۇ ئادەم سورىدىكى، سەئد، بۇ ئادەم قانداق ئادەم؟ دېگەندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە تۇردى بىر ئادەم ئۇلارنىڭ ئىچىدىن، كى دېيىلىدۇ ئۇنىڭغا ئۇسامەت ئىبن قاتادە دەيدىغان بىر ئادەمكەن. شۇ ئادەم نېمە قىلدى؟ ئۆرە تۇرۇپ دېدىكى، ئۇ ئادەمنىكى ئەبا سەئدە دەپ كىنايە قىلىنىدىكەن. ئۇنىڭ ئىسمى ئۇسامەت ئىبن قاتادە ئىكەن. ئۇنىڭ كۇنيىتى ئەبا سەئدە ئىكەن. ئۇ ئادەم قوپۇپ دېدىكى، ئەمما ئىز ئەنشەت، ئىز نەشەتتەنى. ئەمما سەن مۇشۇنداق، ئۇ يەردە قىلدىڭ، ئەمما قانداق ئادەم دېدىڭ. ئەمما ئول بىر ۋاقىتتىكى سەن تەلەپ قىلدىڭ. بۇ ئادەم قانداق، سەن قانداق دەپ مۇشۇنداق ئەھۋالنى سوراش ئۈچۈن سەن نېمە قىلدىڭ؟ بىزدىن بۇنىڭ ئۈچۈن تەلەپ قىلدىڭ. ئۇنداق بولسا، جەزمەن سەت بېرىتتى مېنى نېمە قىلمايتتى؟ جەزمەن سەت. ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا قىلىپ ناماز ئوقۇماي، ناماز ئوبدان ئوقۇماي دەپ ئايا بىر شىكايەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن ما يەرگە كەلگەندىكى ئادەم ئەۋەتىپ قالدىكى ما مەسچىتكە بۇ يەردىكى ما ئادەمنىڭكى ئۆزى ئەبا سەئد دېگەن، ئەبۇ سەئد دېگەن، سەئدە دېگەن ئادەمنىڭ ئۆزى ئايرىم يەنە بىر شىكايەت قىلدىكەن. شىكايەت قىلىپ نېمە دەيدىكەن دېسە، جەزمەن سەت بېرىتتى مېنى ماڭمايتتى ئۇ قوشۇن بىلەن. لا يەسىرۇ بىس سەرىيەتى. سەرىيە دېگەن نېمە؟ سەرا ماڭغان قوشۇن، سەرىيە قوشۇن دېگەن گەپ، بۇ 30-40 كىشىلىك بولغان ئەسكەرنىڭ ئۆزى سەرىيە دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ قوشۇننى ئۇ يەر بۇ يەرگە ماڭسا، يەنى جىھاد قىلماقچى بولغان بولسا، ئۇرۇش قىلماقچى بولغان بولسا، بۇ بىللە چىقماي، ئۆيدە تۇرۇۋالاتتى. مۇنداق، ئەمدى مۇنداق. ئۆزى قىلمايتتى دېمەكچى. ئۆزى قىلمايتتى. ئەمدى ئۆمەر، بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ يەردە ئۇرۇشقا زادى ئالدىدا، يەنى چىقماي ئۇنداق قالغان يېرى يوق. بەزى ۋاقىتتا ئۆزى چىقماستا ئۆزىدە ئۇنىڭدىن مۇھىم بىر ئىشلارچۇ بولغان. شۇ ۋاقىتتا ئۆزىدە شۇ ئىشنى دەپ، بەزى بىر ئۇرۇشلار، ئۇششاق-چۈششەك ئۇرۇش بولىدۇ، ھەم يېڭى فەتھى قىلغان يەرنىڭ ئۆزىدە. ھەممە ئىشقا ئالدىدىن ماڭماي، ئۆزى بىلەن قاتناشماي، باشقا ئادەمنى ئەۋەتىپ، ئۆزىنىڭ مۇھىم بولغان مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي مەنپەئەتىگە كۆزلەيدىغان جامائەتنىڭ ئىشلىرى بارتتى. بىر بۇنى دەپ نېمە قىلغان؟ قالغان. قالغاندىن كېيىن بۇ نېمە دېدى ئاندىن؟ بۇ چىقمىدى. ماڭمايدۇ قوشۇن بىلەن بۇ، دەپ شىكايەت قىلدى. ۋەيلا نېمە قىلمايدۇ؟ تەقسىم قىلمايدۇ بۇ باراۋەرلىك بىلەن. يەنى سەۋىيە دېگەن نېمە؟ ساۋا، يەنى باراۋەر بىلەن. يەنى تەقسىماتنىڭكى ئۆزىنى، تەقسىماتنىڭ ئۆزىنى كەلگەن ئولجىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ئۇنىڭكى بىرنىڭكى ئۆزىنى، مانا دۆلەت ئېلىپ، يەنى ئەمىرنىڭكى ئۆزى دۆلەت خەزىنىگە ئېلىپ، ئۇنىڭكى تۆتتىن تۆت ھەسسىسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەرنىڭ ئۆزىگە بۆلۈپ بېرىدىغان گەپ. غېرىب ۋە ھاكازا مىسكىن ۋە كەلگەن كىشىلەرگە ئاشۇنداق نېمە قىلىپ بېرىدىغان گەپ، ئۇنى بۆلۈپ بېرىدىغان گەپ. بۆلۈپ بەرگەندىكى بۇ شۇ جەريانىدا ھەممە ئادەم ئوخشاش قىلماي، بىرسى سەل ئوبدانراق، بىرسىگە سەل تۆۋەنراق، بىرسىگە مانداقراق بېرەتتى. بۇ توغرا ئادىل مۇنداق تەقسىم قىلمايتتى بۇ. ئەمدى مۇنداق چىقىپ ياتقان ئۆزىنىڭ تۇغقانلىرى، يېقىنلىرىغا جىقراق بېرەتتى. مانا ھازىر بارغۇ بۇنداق مۇناپىقلارنىڭ ئۆزى. مانا ئانداق قىلدى، مۇنداق قىلدى، ئايا مۇنداق مۇئامىلە قىلدى دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئەمدى شىكايەت قىلدى. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە تاپشۇرۇشنىڭكى ئۆزى، غەنىيمەتنىڭكى ئۆزىنى تەقسىم قىلىشنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىزدا ئىمامغا باغلاپ قويىدۇ. ئىمامنىڭ ئىشى. ئىمامنىڭ ئىشى بولغاندىكى بۇ ئىشنىڭ بېشىدىكى ئادەم كىمگە قانچىلىك بېرىشنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن، مەسلىھەتكە ئاساسەن بۇنىچۇ قىلىدۇ. قاندىكىن ئۇ چاغدا ئۇرۇشقا قاتناشقان شۇ غېرىب مىسكىن ياكى باشقا ئادەملەرنىڭ ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بىرسىنىڭ ئەھۋالى سەل مانداقراق، يەنە بىرسىنىڭ مانداقراق، يەنە بىرسى مانداق بولىدۇ. مانا بۇ ئەھۋالغا قاراپ ھەممىسى ئوخشاش قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئادەم مانداقراق خىزمەت قىلغىنى، يەنە بىر ئادەم مانداق خىزمەت قىلىشى ھېچقانداق ئەھمىيىتى يوق بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن بەزىگە مانداق، بەزىگە ئانداقچۇ بېرىشى نېمە بۇ ھەقىقەت، بۇ توغرا. لېكىن ما جاھىل بولغاندىكىن، بۇنى بىلمىگەندىكىن، يەنى ئاڭسىز، بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ خاتا قىلدى دەۋاتىدۇ ئەمدى. يەنى ھازىرقى دەۋردىن بار، ئوخشاش، شۇ چاغنىڭ ئۆزىدىن بارتى بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى ئاشۇنداق خاتا نېمە قىلىدىغان. ئۇيلا ئادىل ھۆكۈم قىلمايدۇ بۇ سەئد نېمىدە؟ مەھكىمە، ھۆكۈم قىلىدىغان ئىشلارنىڭ ئۆزىدە، قەزىيەدە، مەسىلىلەردە. بىر ئىشلار يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە، بىر ئادەم داۋالىشىپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئادىل قىلمايدۇ بۇ. مانا بۇ ئادەمنىڭكى يا تۇغقىنى يا نېمە بولسا مانداقراق قىلىدۇ، ئانىڭ مانداق قىلىدۇ دەپ مۇشتاقتا نېمە قىلدى؟ شىكايەتچۇ قىلدى. قاندىن كېيىن شۇڭا دېدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا يېنىدا بولغاندىن كېيىن، ئەما ۋاللاھى، بۇ يەردە سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزى ئەمىر ھەم قوماندان. بۇ ئىراقنىڭكى ئۆزىنى بۇ ئادەم پەتھى قىلغان بىر ئادەم. شۇنىڭدەك ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزىنىمۇ بۇ ئادەم پەتھى قىلغان ئادەم. شۇنداق كاتتا قوماندان تۇرۇقلۇق، مۇشۇنداق بىر ئادەمنى ئۆزى شىكايەت قىلغان ۋاقتى ئۆزىدە، سەن نېمە دەيسەن دەپ، ياكى ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭكى ئەۋەتكەن ئادەملىرى ئۇنداق ھەرگىزچۇ قىلمىدى. مانا شۇ چاغدا بولغان ئادالەت پەۋقۇلئاددىچۇ يۇقىرى بولغان. بۇنداقچۇ قىلمىدى. ئەمدى قىلماي، نېمە دېدى سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ؟ ئەما ۋاللاھى، دىققەت قىل، ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن دۇئا قىلىمەن، ئاللا بىلەن قەسەمكى، جەزمەن دۇئا قىلىمەن، ئۈچ نەرسىنى دۇئا قىلىمەن. سەن ماڭا ئۈچ نەرسىنى تۆھمەت قىلدىڭ. ما نېمە قىلمايدۇ؟ ئۇرۇشقا ئالدى بىللە سەپ، ئەسكەرلەر بىللە چىقمايدۇ. تەقسىم قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئۆزىنىڭ تۇغقانلىرىغا مۇنداقراق ياكى مۇنداقراق بېرىپ، ئۇنى ئادىل قىلمايدۇ. سوت مەسىلىسى، سوتلاش مەسىلىسى توغرا قىلمايدۇ دېدىڭ. بۇنىڭغا قارىسا، مەن قارىتا، مەن ئۈچ خىل نەرسە مەن سوت دۇئا ئىبادەت قىلىمەن. دەپ شۇنداق دېدى. دەپ دۇئا ئىبادەت قىلىمەن دەپ دۇئا قىلدىكى، ئى ئاللا، ئەگەر بولسا، سېنىڭكى بەندەڭكى مۇشۇ ئىدى. يالغانچى بولسا، بۇ يەردە ئەمدى سېنىڭكى بەندەڭكى يا مۇشۇ ئىدى، يالغانچى بولسا دېدى. زادى ئەمەلىيەتتە يالغان ئىكەنلىكى ئېنىق. شۇنىڭدەك پۈتۈن جامائەتنىڭكى ھەممىسى، مەسچىتنىڭ ھەممىسى بۇنىڭغا گۇۋاھلىق بەرگەن. بەرگەن تۇرۇقلۇق يەنە بۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئاپىرىپ قوماندان نېمە دەيدۇ ما دەپ ئاپىرىپلا سولاپ قىلسا بولاتتى، لېكىن ئۇنداقچۇ قىلمىدى. بۇ نېمە ئۇ ئادالەت؟ مانا مۇشۇنداق ئادالەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، بولۇپمۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىسلام دىن ئاجايىپ بەك كېڭەيگەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا غەرب تەرەپتىن مىسىر، مانا پەلەستىن، مىسىر تارتىپ ھەممىسى پەتھىچۇ قىلىنغان. شەرق تەرەپتىن مانا ئىراق، ئىراقنىڭكى مۇشۇ ئىران، ئوتتۇرا ئاسىياغىچە بىزنىڭكى ۋەتەنگىچىلىك بارغانچۇ، بۇنداقچۇ بولغان. شۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانىدىكى ئاندىن كېيىن كېڭىشى ناھايىتى ئاستىلاپ بارغان. ئۇنىڭكى ئاستىلاپ كەتكەن. ئۇنىڭ شۇ توختاپ قالغاندەك بولۇپ، شۇ توختاپ قالغان. ئەمدى بۇ يەردە سېنىڭكى بەندەڭكى دەپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئەنە، ئالاھىدە بىر ئالاھىدىنى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن سېنىڭ بەندەڭكى مۇشۇ ئىدى، يالغانچى بولسا، تۇغان بولسا بۇ رىيا قىلىپ ۋە سۇمئەتەن. يەنى رىيا قىلغانلىقىچە مەن ئۆزۈمنى قانداق ئىكەنلىكىمنى كۆرسىتىپ، خەققە بىر ئاڭلىتىپ قوياي. ياكى بۇنى سۇمئەت، خەققە ئاڭلىتىپ، كۆرسىتىپ، مەن مۇشۇنداق قىلاي دەپ، سېنىڭكى ما بەندەڭ يالغانچى بولۇپ، مانا مۇشۇنى مەقسەت قىلىپ، يەنى مەن توغرا قىلىمەن دېمەستىن، رىياكارلىق قىلىپ، مېنى مۇنداق بىر جاسارەتلىك ئادەم ئىكەن دەپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، نېمە قىلغىن؟ فەئەتىل ئۆمرەھۇ. سەن ئۇزارتقىنسەن ئۇنىڭكى ئۆمرىنى ئۇزارتىۋال. ئۇزۇن ئۆمۈرچۇ كۆرسۇن، دەپ، مانا سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئۇزۇن ئۆمۈر كۆرسەت دېدى. ئۇنىڭدىكى توغرا قىلغىن سەن، سەن ۋە ئۇزۇن قىلغىن سەن بۇنىڭكى كەمبەغەللىكىنىچۇ ئۇزۇن قىل. ۋە توغرا قىلغىن سەن بۇ ئادەمنى پىتنە-پاساتلارغا توغرىچۇ قىلغىن. دەپ مانا ئۈچ خىل دۇئانى نېمە قىلدى؟ دۇئايىبەتنىچۇ قىلدى. ئەمدى ئادەم بۇ قوشۇن بىلەن بىللە ماڭمايدۇ. تەقسىم قىلسا توغرا قىلمايدۇ. مانا سوت قىلغان ۋاقتىمىزدا توغرىچۇ، ئادالەتچۇ قىلمايدۇ دېدى. ئەمدى بۇ يەردە بۇ ئۈچنىكى ئۈچنىكى مۇقابىل قىلدى. چۈنكى ئۇ ئادەم ئۈچتىن، ئۇ ئادەمنىكى دىيانىتى، ئەخلاقى، ئادالەت، دىننىڭ ئۆزىدىن بۇ يەردە شەك قىلدى. قىلغاندىن كېيىن ئەمدى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇنىڭغا قارىتا ئۆمۈرنى ئۇزۇن قىلىش. مانا ئۆمۈرنى ئاجىزلاشتۇرۇش، قېرى قىلىش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭكى بۇ دىيانەت ۋە ئادالەت قانداق بولسۇن؟ ئۇنىڭكى كەمبەغەل، ئۇ توغرا قىلما دېگەن گەپ، توغرا قىلماي مۇشۇنداق قىل دېگەنكى كەمبەغەل قىلىۋات. يەنى كەمبەغەل ئۇزۇن، نامراتچۇ نېمە قىلسۇن؟ ئۆتسۇن. ھەم كەمبەغەلنى نېمە قىلغىن؟ ئۇنى مانا ئۇزارتقىن. ئۇنى ئاندىن كېيىن دىيانىتىدىن ئۇ چاغدا نېمە قىلغان، شەك قىلغاندىن كېيىن بۇنى پىتنە-پاسات، مۇشۇ دىننى شەكلەندۈرىدىغان گۇناھ مەسىيەت ئىشلارنىڭ ئۆزىگە بۇنى توغرا قىل دەپ، بۇنىڭ قارشىلىقى نېمە قىلدى؟ بۇ يەردە دۇئايىبەت قىلدى. ئەمدى بۇ ئىش مۇشتاق تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۇ يەردە ئەزىل قىلىندى. ئەزىل قىلغاندىن كېيىن ئۇنىڭكى ئورنىغا يەنە ئەممار ئىبن ياسىر رەزىياللاھۇ تائالا ۋالىي بولدى. بۇ يەردە دەرھال بۇ ئادەم ماڭا شىكايەت قىپسەن، مۇشۇنداق، بۇ يەردە چوڭ جىق ئىش بۇ. بۇ يەردە ئاپىرىپلا، ما يەردە مۇنداق ئەمەس. ھازىر مانا كىتابتا ئوقۇغاندەك ئىككى قۇر ئەمەس. بۇ بىر قانچە ئاي سۈرۈپ كەتكەن گەپ. شۇ ۋاقىتتا جىق ئىشلار بولىدۇ. شۇ ۋاقىتتا ئۆزى يا سەئد ئىبن ئەبى ۋەققاس بۇ يەردە ئىنتىقام ئالغىنى يوق. يا ھېچقانداق بىر نەرسە قىلغىنى يوق. يا كېيىنكى كەلگەن ۋالىيلار ئۇنداق قىلغىنى يوق. مانا مۇشۇ ھالەت بولۇپ، ئاندىن كېيىن سەئد ئىبن ئەبى ۋەققاسنى ۋالىيلىقتىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئېۋاتقان. ۋە بولغان ئىدى دەيدۇ. بۇنىڭدىن كېيىن بۇ يەردە ما گەپنىڭكى ئۆزى، بۇ راۋىينىڭكى ئۆزىدە بار. يەنى ئابدۇلمەلىكنى ئۇمەيرنىڭكى دېگەن گېپى بۇ. ۋە بولغان ئىدى بۇ ئەھۋاللاردىن كېيىن قاچانكى سورالسا، مەن ئۇ شەيختىن دەيتتى. ۋاي، نېمانداق بەك ياشىنىپ كەتتىڭ؟ نېمانداق بۇنداق خاتا ئىشنى مۇشۇنداق قىلىسەن؟ دەپ ئاشتاق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دەيتتى ھېلىقى شەيخ. نېمە دەيتتى؟ شيخ كبير مفتون. أصابتني دعوة سعد دەيتتى. ماڭا، مەن بىر شەيخ كەبىر، مەن بىر قېرى ئادەم، ياشىنىپ قالغان بىر قېرى ئادەم دەيدۇ. مانا مەن مەپتۇن، مەن پىتنىگە تاشلانغان ئادەم، گۇناھ مەسىيەتكە گىرىپتار قىلىنغان بىر ئادەم. مانا يەتتى ماڭا سەئد ئىبن ئەبى ۋەققاسنىڭ دۇئايى يەتكەن ئادەم دەپ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇ كىمۇ بۇ؟ يەنى بۇ ھېلىقى ئابدۇلمەلىك بىن ئۇمەير دېگەن ئادەم مۇشتاقچۇ دەيدۇ. مەن مۇشۇنى كۆردۈم دەيدۇ. بۇ ئادەم شۇ تارىخىي ھىجرىينىڭكى شۇ 50 نەچچىنچى يىل قاچان ھايات كەچۈرۈپتىكەن. ناھايىتى قېرىپ، يوللىرىدا دېگەن شۇنداق خار، ۋەيران، مۇشتاق بولۇپ، ئاخىرقى ھېلىقى شۇ ۋاقىتلارنىڭكى ئۆزىدە بىر پىتنە-پاسات، يەنى ئۇرۇش، قالايمىقانچىلىق چىقىپ، مۇختار دەپ بىر نېمە باركەن، شۇنىڭكى دەۋرىدە بۇ ئۆلتۈرۈلىدىكەن، ئەڭ قېرى ۋاقىتنىڭ ئۆزىدە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم داۋاملىق يولغا چىقىپ، ئۆيىگە چىقىپ، مۇشۇنداق قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ناھايىتى قېرىپ كەتكەن بولغاندىن كېيىن، بىردەم قىز بالىلار ئۆتسە، قىز بالىنى چۇخچىلاپ، ئاشۇنداق كەينى مېڭىپ، ئاشۇنداق يۈگۈرىدىغان، ئاشۇنداق بولۇپ كەپتىكەن. شۇ بولۇپ كەپتىكەن. دېدى ئابدۇلمەلىك، كۆردۈم مەن بۇ قېرى ئادەمنى، بۇنىڭدىن كېيىن جەزمەن چۈشۈپ كەتكەن ئىدى، بۇنىڭكى ئىككى قېشى، يۈزىنىڭكى ئىككى كۆزگۈچىلىك چوڭلۇقتىن. چوڭىيىپ قېرىپ بۇ ئادەم، يېشىنىڭكى ئاشۇ چوڭايغان قېرى، قېشى بەك ئۇزىراپ كېتىدۇ يا، مۇشۇنى كۆرگەن ئىدىم. ۋە جەزمەن بۇ ھەر ئاينى توغرا بولدى، قىز بالىلارغا يوللاردا قانداق قىلدى دېسە، ھالىدىكى چىمدايتتى، ئىشارەت قىلدى. مانا بۇ قېرى ئادەم بۇ قىز بالىلارنى، ئاشۇ قۇل ئاياللارنى دېدەك، ئاياللارنى تۇتۇپ، ئايزىك-مايزىك قىلىپ، مۇشۇنداق كىچىك قىز بالىلارنى نېمە قىلىپ، ھەتتا كىچىك قىز بالىلار ئويناۋاتقانلىقىنى، ئاشۇنداق قىلغاننى كۆردۈم دېگەن باشقا نېمە بار؟ رىۋايەت بار. مانا مۇشۇنداق ئىشلارچۇ بولغان. ئەمدى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ دۇئانىڭكى ئۆزى بۇ نېمە ئۈچۈن بۇنداق بولدى دېگەن ۋاقىتتا يەنە باشقا رىۋايەتتە بار. پەيغەمبەر بۇ توغرا دۇئا قىلغان. دۇئا قىلغاندىن كېيىن، ئەي ئاللا، مۇشۇ سەئدنىڭكى دۇئاسىنى ئىجابەت قىلسىلا دېگەن مۇشۇ دۇئاسى بار. مۇشۇ دۇئاسىنىڭكى سەۋەبىدىن سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا دۇئا قىلغان بولسا، دۇئاسى ئىجابەت بولدى. مانا دۇئاسىنىڭكى ئىجابەت بولۇشىدىن كېيىن بىر نېمىسى ماۋۇ، مانا، بىر ئىپادىسى شۇ، مۇشۇ. ئەمدى بۇ يەردە بىزنىڭكى ئاساس قىلغىنىمىز نامازدىكى ھەممىسىنىڭكى ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ بىر قىرائەت قىلىدىكەن. مانا ئەۋۋەلكى ئىككى رەكەتتە ئۇزۇنراق، چۈنكى ئۇنىڭ نېمە قوشىدۇ؟ ئۇنىڭغا سۈرە قوشۇلىدۇ. ئاخىرقى ئىككى رەكەتتە قىسقا ئوقۇيدۇ. يەنى بۇ يەردە نېمە دېمەكچى؟ يەنى ئوقۇيدۇ. يەنى بۇنى قىرائەت قىلىش كېرەككەن. قۇرئاندا ئايەتچە ئوقۇشى كېرەككەن دېگەن ما مۇناسىۋەت جەھىتىدە شۇ ما بابنىڭ ئۆزى كەلتۈرۈش سەۋەبچى شۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، دېدى سۇپيان. ھەدىس بايان قىلىپ بىزگە زۆھرى. زۆھرى بولسا مەھمۇد ئىبن رەبىئىدىن، مەھمۇد ئىبن رەبىئى بولسا ئۇبادەتۇ سامىتتىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، لا سالاتا لىمەن لەم يەقرەئ بىفاتىھەتىل كىتاب دېدى. يەنى ما رىۋايەتتە. يوق ناماز ئانداق بىر كىشى ئۈچۈنكى، ئوقۇمىدى ئۇ كىشى سۈرە پاتىھەنى. مانا پاتىھەتۇل كىتاب، كىتابنىڭكى باشلىنىشى نېمە؟ مانا ئەلھەمدۇ. مانا بۇ كىتابنىڭكى بېشىدىكى بولغان سۈرىكى نېمە؟ مانا پاتىھە دېگەن باشلىنىش دېگەن گەپ، كىتاب قۇرئان، قۇرئاننىڭ بېشى. قۇرئاننىڭ بېشى نېمە بار؟ ئەلھەمدۇ بار. مانا شۇ ئەلھەمدۇنى ئوقۇمىغان كىشىنىڭكى ھېچقانداق ناماز دېگەن نەرسە يوق دېدى. بۇ يەردە ئەمدى بىز ئوقۇدۇق. لا نېمە؟ ھەرپ نەپى جىنس. ھەرپى نەپى جىنس دېگەن نېمە دېگەن گەپ؟ لادىن كېيىن كەلگەن ئىسىمنىڭكى پۈتۈن جىنس ئەپرادنىڭ ھېچقانداق بىرسى يوق ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دېدۇق. ئانداق بولغاندىكىن، مانا سۈرە پاتىھەنى ئوقۇمىغان كىشىنىڭكى ھېچقانداق بىر ناماز، ناماز ئەمەس. ناماز يوق. گويا ناماز يوقتەك بولدى. بۇ نامازدىكى ناماز بولۇش ئۈچۈن جەزمەن نېمە ئوقۇش كېرەك؟ سۈرە پاتىھە ئوقۇمىسىچۇ بولمايدۇ دېگەن نېمە چىقىدۇ؟ بۇ يەردە گەپ چىقىدۇ. بۇنىڭغا ئاساسەن ئىمام بۇخارىي قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى، مانا ئىمام شافىي، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭ ئۆزى سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى نامازنىڭ ئىچىدە پەرز دەيدۇ. بۇ يەردە ئەمدى بابۇل قىرائەت دەپ مۇنداق نېمە قىلىشى، بۇ يەردە قىرائەتتىن مۇراد ئەسلى ئام. بۇ يەردە ئام. مەيلى سۈرە بولسۇن، مەيلى پاتىھە بولسۇن، ئەمما ئىمام بۇخارىينىڭكى ما ھەدىسى كەلتۈرۈشكە ئايەت قىرائەت سۈرە نېمىنى ئوقۇش؟ مانا بۇ يەردە سۈرە پاتىھەنى ئوقۇش. مانا ئىمام بولسۇن، ئىقتىدا قىلغان ھەممىسى پەرز دېگەن گەپ بۇ يەردە چىقىدۇ. بۇنى دېمەكچى. ئەمدى بىز نېمە دەيمىز؟ مانا بىزنىڭكى نېمىمىزگە ئاساسەن، سۈرە پاتىھەنى ئوقۇش مۇشۇ ھەدىستىكى سەۋەبى بىلەن ۋاجىپ دەيمىز. ئەمما قۇرئانى كەرىمدىكى مانا ئايەتتە قانچە بىر ئايەت، قايسى بىر ئايەت بولسۇن، ئەلھەمدۇ تارتىپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا، قايسى بىر ئايەت بولسۇن، ئۇزۇن بىر ئايەت بولمىسا قىسقا ئۈچ ئايەتنىڭكى ئۆزىنى ئوقۇش بۇنى پەرز، پەرز ئادا تاپىدۇ دەيمىز. نېمىشقا؟ بۇنىڭكى سابىت بولۇشى قۇرئانى كەرىمدىكى فەقرەئۇ ما تەيەسسەرە مىنەل قۇرئان دېگەن ئايەتنىڭ سەۋەبىدىن بۇ نېمە بولدى؟ پەرز ھۆكۈم بۇ ئايەتتە سابىت بولدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ما ھەدىسى بۇ نېمىنى؟ ئىجابنى بىلدۈرىدۇ. ما نېمە دەيمىز؟ شۇڭا ۋاجىپنى بىلدۈرگەندىكى سۈرە پاتىھەنى ئوقۇشنىڭ ئۆزى ئايرىم. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ بىز بۇ ۋاجىپ دەيمىز. ئەمدى ۋاجىپ بولغاندىن كېيىن ھەر ئادەم مۇشۇنداق ئوقۇسا بولمامدۇ دېسە، يەنى باشقا ئادەم، باشقا ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىقتىدا قىلغان، مانا ئىمامنىڭكى قىرائىتى ئىقتىدا قىلغان ئادەمنىڭكى قىرائىتى بولىدۇ دېگەن مەزمۇندا بىر قانچە ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن، بۇنى بىزچۇ ئاساسچۇ قىلىمىز. بۇ يەردە مانا سۈرە پاتىھەنى قۇرئان، سۈرە پاتىھەنى ئوقۇمىغان كىشىنىڭ كۆزىدە ناماز يوق دېگەن، كامىل ناماز يوق دېگەن گەپ. كامىل، مۇكەممەل ناماز ئوقۇغان بولمايدۇ. كەمتۈك بولۇپ قالدى دېگەن گەپ. كەمتۈك بولۇپ قالدى دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنى شۇڭا سەجدە سەھۋى كېلىدۇ دەيمىز. سەجدە سەھۋى دېگەن، ئاشۇ ۋاجىپ ئەمەللەرنى تەرك ئېتىپ قويسا، ئۇ چاغدا بۇنى تاماملايدۇ دەپ سەجدە سەھۋىچە كېلىدۇ، تولۇقلاش نېمىسى. ئەمما سۈننەت، مۇستەھەبلەرنى قىلمىغان بولسا، ئۇ ئادەم قىلماي تارتىپ قالغان بولسا، ناماز، ناماز بولۇۋېرىپ، سەجدە سەھۋىچۇ كەتمەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇھەممەد بىن بەششار. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا بولسا ئۇبەيدۇللا، دېدى ئۇبەيدۇللا. ھەدىس بايان قىلىپ بەردى سەئد ئىبن ئەبى سەئىد. ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى مەسچىتكە. كىرگەندىكى كىردى يەنە بىر ئادەم كىرىپ نامازچۇ ئوقۇدى. ناماز ئوقۇدى. ئۇنىڭدىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگىچۇ سالام بەردى. سالام بەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام سالامغا جاۋابچۇ بەردى. ۋەئەلەيكۇم ئەسسالام دەپ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىرجى فەسەللى فەئىننەكە لەم تۇسەللى دېدى. قايت، سەن ناماز ئوقۇ. چۈنكى سەن ناماز ئوقۇمىدىڭ دېدى. ناماز ئوقۇمىدىڭ دېدى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭ ئۆزى قايتتى. يەنە ناماز ئوقۇيدۇ ئۇ ئادەم، قانداقكى بۇرۇنقىدەك ناماز ئوقۇغاندەك. شۇنىڭ بىلەن يەنە كەلدى بۇ ئادەم، كېلىپ يەنە قايتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سالام قىلدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قايت، ناماز ئوقۇ، چۈنكى سەن ناماز ئوقۇمىدىڭ دېدى. ئۈچ قاتا مۇشۇ گەپنىچۇ قىلدى. ئۈچ قاتار مۇشۇ ئىش بولدى. بولغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم ئەمدى ئۈچىنچى قېتىمدىن كېيىن دېدىكى، ۋەللەزى بەئەسەكە بىل ھەق. مانا ئاللا بىلەن قەسەمكى، ئەۋەتتى سېنى ئاللا تائالا ھەق بىلەن. ھەق پەيغەمبەر قىلىپچۇ نېمە قىلدى؟ ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، ما ئۇھسىنۇ غەيرەھۇ. مەن چىرايلىق قىلالمايمەن مانىڭ باشقىسىنى. مەن ئوقۇغىنىم شەكلى مۇشۇ. مەن بۇنىڭدىن باشقىسىنى ئوقۇيالمايمەن. ئانداق بولغاندىكىن ماڭا ئۆگەتسىلە، دېدى. ئۆگەتسىلە، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى قارىغان چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى بۇ نامازنى يا قىرائەت قىلىش ئوقۇمىغان گەپ. بۇ يەردە بۇ بابنى كەلتۈرۈش شۇ. يا ئەلھەمدۇ يا بىر سۈرە قوشمايلا، شۇ ئاللاھۇ ئەكبەر دېدىمۇ، شۇنداق قىلىپلا، شۇ ئاندا مۇندا قىلىپ، سۈرە ئوقۇغاندەك نېمىنى قىلمايلا ئوقۇغان گەپ. مانا بۇ ئېتىبارلا بۇ يەردە كەلتۈرۈش سەۋەبى شۇ. بۇ يەردە يەنى قىرائەت قىلمىغانتى، شۇڭا پەيغەمبەر بۇ ناماز ئەمەس دېگەنتى، شۇڭا قايتىچۇ ئوقۇتقان. ئاندا بۇنىڭغا ئاساسەن قىرائەت قىلىش نېمە ئىكەن؟ ۋاجىپكەن دېگەن گەپچۇ چىقىدۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سەن تۇرماقچى بولساڭ نامازغا، مەن ناماز ئوقۇماقچى دەپ تۇرساڭ، بىرىنچى بولۇپ قىلغان ئىشىڭ نېمە؟ تەكبىر ئېيت، دېدى. ئۇندىن كېيىن ئوقۇ. ئانداق بىر نېمەسىكى ئاسان بولىدۇ، ئۇ نەرسە سەن بىلەن قۇرئاندىن. مانا قۇرئاندىن ئاسان بولغان نەرسىنى ئوقۇ، دېدى. بۇ يەردە سۈرە پاتىھە يوق. شۇڭا مۇشۇ ھەدىس ۋە قۇرئانى كەرىمدىكى ئايەتنىڭ سەۋەبىدىن مۇتلەق قۇرئانى كەرىمنىڭكى بىرەر ئىككى ياكى بىرەر ئۇزۇن ئايەت يا بولمايدۇ، ئۈچ ئايەتنى ئوقۇغاننىڭ ئۆزى ناماز ئۈچۈن تامام بولىدۇ. شۇ دەيمىز. ئاندىن كېيىن رۇكۇ قىل. ھەتتاكى ئارام ئالغايسەن. يەنى راھەت، رۇكۇ قىلىپ، ئاندىن كېيىن رۇكۇ قىلغاندا مۇنداق چۈت مۇتمەئىن، يەنى مۇنداق راھەت، مۇنداق بولغانسەن. ئاندىن كېيىن كۆتەر بېشىڭنى، ھەتتاكى مانا توغرا بولغانسەن ئۆرە تۇرۇپ. يەنى تەدىل، ھەتتاكى ئۆرە تۇرغان، ھەتتاكى بولغايسەن، مانا تەدىل قىلغايسەن. يەنى تۈز بولغايسەن ئۆرە تۇرغان ھالەتتە. ئۆرە تۇرۇپ تۈپتۈزچۇ بولسۇن. مۇنداق، مۇنداق قىپلاچۇ، ئۇنداقچۇ قىلما. ئاندىن كېيىن سەجدە قىل. ھەتتاكى مانا مۇتمەئىن، يەنى سەجدە قىلغاندەك مۇنداق راھەت، ئارامچۇ بولغىن سەجدە قىلغان ھالەتتە. بېشىڭنى قويۇپلا مۇنداق نېمە قىلماي، يەنى سەجدە قىلدىم دېگەندەك راھەت، مۇنداق بىر ھالەتتە نېمە قىلغىن، سەجدىچۇ قىلغىن. ئاندىن كېيىن بېشىڭنىكى ھەتتاكى سەن مانا نېمە قىلغىن، ئولتۇرغان ھالەتتە نېمە قىلغىن، مۇتمەئىن بول. يەنى سەجدە قىلدىم دەپ ئىككى سەجدىنىڭ ئارىلىقىدا ئاپىرىپ مۇنداق قىلماي، يەنى سەجدە قىلغاندەك ئىككى ئايىغىڭ ئولتۇرغاندەك مۇنداق راھەتچۇ بول. ۋە قىلغىنسەن مۇشۇنى سېنىڭ نامىزىڭنىڭ ھەممىسىچۇ قىلغىن. ھازىر مەن بىر رەكەتنىڭ گېپىنى قىلدىم، ئۇنىڭدىكى ئىككى، ئۈچ، تۆت رەكەتنىڭ ھەممىسى مۇشۇنىچۇ قىلغىن دەپ، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن مۇشۇ ھەدىسنى نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە، سەن قۇرئانى كەرىمدە سەندە نېمە بولغان بولسا شۇنى ئوقۇ دېدى. ئوقۇشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئىمام بۇخارىي؟ مەن نامازنىڭ ھەممىسىنى ئوقۇشنىڭ ئۆزى پەرزچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى قاراپ باقساق، قۇرئانى كەرىمدە ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ۋە ئەقىمۇس سالاتا ۋە ئاتۇز زاكاتا دېدى. ناماز ئوقۇڭلار دېدى. ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، بۇ يەردە ناماز ئوقۇڭلار دېگەندىن كېيىن، ئۇ ئايەتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇشنىڭ ئىچىدە، مەسىلەن، رۇكۇ قىلىڭلار، سەجدە قىلىڭلار، قىيام تۇرۇڭلار، مانا شۇنى قىلىدىغان ئايەت چېچىقلىق، ئۇ يەر بۇ يەردە بار. ئەمدى بۇ نامازنى ئوقۇشنىڭكى قانداق ئىكەنلىكىنى، ئەمدى ناماز ئوقۇشنى زادى، بۇنى ئاللا بۇيرۇدى، زادى ئۇ چاغنىڭ ئۆزى بىلىدۇ. يەنى بىلگەننى ئېنىق بىلمەيدۇ. شۇنىڭ بىلەن نامازنىڭ ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق مانا مۇشۇ ھازىرقى ئۆگەتكەندەك، بۇنى نېمە قىلىپ بەردى؟ ئۇنى بايان قىلىپ بەردى. قانداق قىلىسىز؟ مانا قۇلاق قاقىسىز، ئۇنىڭدىن كېيىن، ئازراق تۇرۇپ زىكىر تەسبىھ ئوقۇيسىز، ئۇنىڭدىن كېيىن قۇرئاننى ئوقۇيسىز. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە قۇرئاننى ئوقۇيسىز دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ قۇرئانى كەرىمدە قۇرئاننى ئوقۇيسىز دېگەن يەرچۇ يوق. ناماز ئوقۇغاندا قۇرئاننى ئوقۇڭ دېگەن گەپچۇ يوق. ياكى رۇكۇ سەجدە قىلىڭ دېگەنچۇ گەپ يوق. ئۇ يەردە ئۇ رۇكۇنىڭكى نامازنىڭ بىر قىسمى بولىدۇ، پارچىسى بولىدۇ دېگەن گەپمۇچۇ يوق. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رۇكۇ قىلغان ۋاقتى ئۆزىدە رۇكۇنى بىر قىلىڭ، سەجدىنى ئىككى قىلىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلىپ بەردى. قىلىپ بەرگەندىن كېيىن بۇ يەردە قۇرئانى كەرىمدە رۇكۇ قىلىڭ، سەجدە قىلىڭ دەپ بار. بۇ يەردە رۇكۇنى بىر قىلىڭ، سەجدىنى ئىككى قىلىڭ دېگەن گەپچۇ يوق. مانا مۇشۇ ئېتىبار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ، ئاشۇ ناماز ئوقۇڭلار دېگەن ئايەتنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى سۆزى ۋە قىلىقى ئارقىلىق نېمە قىلىپ بەردى، ئۇنى بايان قىلىپ بەردى. چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە لىتۇبەييىنە ما نۇززىلە ئىلەيھىم مىنەن ناس، يەنى ئىنسانلارغا چۈشۈرگەن مۇشۇ ئايەت، ئەمر پەرماننىڭ ئۆزىنى سەن نېمە قىلىسەن؟ بايان قىلىپ بېرىسەن. بايان قىلىپ بېرىش ئۈچۈن ساڭا بىز نېمە قىلدۇق؟ مۇشۇ كىتابنى چۈشۈردۇق دېگەن نېمە بار؟ مانا ئايەتچۇ بار. بۇنىڭغا ئاساسەن بۇ قۇرئانى كەرىمنىڭ ئىچىدىكى ئەمر پەرمانلارنىڭكى ئۆزىنى، بۇيرۇقلارنى ئۆزىنى قانداق ئىجرا قىلىشنىڭكى مەسىلىسىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە قىلغان؟ ھوقۇقنىچۇ بەرگەن. بۇ نېمە بولىدۇ؟ بىزنىڭ كۈنىمىزگە يېتىپ كەلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، مانا گېپىنى ئاڭلاپ ئاشتاق قىلغان بولسا، بىزنىڭكى دەۋرىمىزنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يېتىپ كەلگەن سۈننەتكە ئاساسەن قۇرئانى كەرىمنى نېمە قىلىمىز؟ شۇنداقچۇ چۈشىنىمىز. قۇرئانى كەرىم شۇنداق نېمە قىلىپ بەردى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بايانچۇ قىلىپ بەردى. ئەگەر ھەدىسنى ئاساس قىلمىغان ۋاقىت ئۆزىدە نامازنى قانداق ئوقۇيدۇ؟ رۇكۇنى نېمە ئۈچۈن بىر قىلىدۇ، سەجدىنى ئىككى قىلىدۇ؟ نېمە ئۈچۈن رۇكۇنىكى، قىيامدىكى رۇكۇ قىلىدۇ، باشتا رۇكۇ قىلىپ، ئاندىن قىيام قىلسا بولمامدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق؟ نېمە ئۈچۈن ئىككى رەكەت بولىدۇ؟ نېمە ئۈچۈن ئۈچ رەكەت بولىدۇ؟ نېمە ئۈچۈن تۆت رەكەت بولىدۇ؟ بۇ قۇرئانى كەرىمدە بارمۇ؟ يوق. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە قۇرئانى كەرىمنىڭكى رەسمىي مۇبەييىن بولغان ھوقۇقنى ئاللا تائالا بېرىلگەندىن كېيىن، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەنە بىر نەرسىنى ھالال ۋە ھالال قىلىشنىڭكى ھوقۇقىنىچۇ ئاللا تائالاچۇ بەرگەن. نېمە دېگەن باشقا ئايەتنىڭ ئۆزىدە؟ ئەمە يۇھەررىمۇ ئەلەيھىمۇل خەبائىس ۋە يۇھەللى ئەلەيھىمۇت تەييىبات. يەنى بۇ ئايەتكە ئوخشىغان مەزمۇندىكى ئايەت، يەنى سەن ئۇلارغا پاسكىنا نەرسىنى ھارام قىلىسەن، پاكىزلارنى ھالال قىلىپ بەرگەن ھوقۇقۇڭ سەندە بار. مۇشۇنداق پەيغەمبەرنىڭ ئۆزىنى بىز ئۇلارغا نېمە قىلدۇق؟ ئۆز نەپسىنى ئەۋەتتۇق دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنداق بولغاندا مۇشۇ ھوقۇققا نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىگە. ئەمدى بۇ گەپنى قىلىشىمىز نېمە ئۈچۈن؟ چۈنكى ھازىر ئاڭلاۋاتىمىز. مۇشۇنداق ئوخشىمىغان گەپ چىققانلىقى ئۈچۈن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان بىزگە ئەبۇ ئاۋانە. ئەبۇ ئاۋانە بولسا ئابدۇلمەلىك بىن ئۇمەيردىن. ئابدۇلمەلىك بولسا جابىر بىن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى جابىر. دېدى سەئد، بىر مەن ناماز ئوقۇيتتۇم مەن ئۇلار بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ نامىزىنى، مانا ئەشىنىڭكى ئىككى نامىزىنى. يەنى كەچقۇرۇندا ئوقۇيدىغان ئىككى ناماز، يەنى نامازشامدا، خۇپتەن كېيىن. مەن قىسقا قىلمايتتىم. مانا بۇ نامازغا ھېچقانداق ۋاقىتتا نېمە قىلمايتتىم، قىسقىچۇ قىلمايتتىم. يەنى ئۆزگىرىش كىرىپ، ئۇنداقچۇ قىلمايتتىم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغان ناماز. قانداق قىلتتىم؟ مەن سەل توختايتتىم ئەۋۋالقى ئىككى رەكەتتە ۋە چۈشۈرتتۈم مەن دەيدۇ. مانا ئەھزىپۇ دەپتۇ. ھەزەپە دېگەن چۈشۈر دېگەن گەپ. ۋە چۈشۈرتتۈم مەن ئاخىرقى ئىككى رەكەتتە. ئاخىرقى ئىككى رەكەتتە ئەۋۋالقى ئىككى رەكەتتە ئوقۇيدىغان نەرسە چۈشۈرۈۋېتىپ، سەل قىسقا. يەنى ئانى ئەخەپپۇ دېدى، يەنى قىسقىچە ئوقۇيتتۇم. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، زالىكە زەننۇ بىك. مەن ئاشۇ گۇمان، سېنىڭ بىلەن بولغان ئاشۇ گۇمان شۇكەن. شۇ گۇمان قىلىپ، ئادەم بىلمەي، ئۆزى گۇمانغا ئاساسەن مۇشۇنداق قىلدى دەپتۇ. سەن چۈنكى ئىككىلا رەكەتنىڭ ئاندىكى چۈشەنچە بويىچە ھەر ئىككىلىسى ئوخشاش قىلىش دەپ مۇشۇنداق چۈشىنىپ قېپتۇ. سەن ئەسلى ناماز ئوقۇغان قائىدىسى مۇشۇ، مۇشۇنداق گۇمان قىپتۇ دەپ، مەن ما ھەدىستە مۇشۇنداق نېمە قىلغانتىم دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن، مەن قىرائەت قىلىشنىڭكى، مانا، ھەممە رەكەتنىڭكى ئۆزىدە دەيلى، نامازنىڭ، ھەممە ناماز مەخپىي ياكى ئاشكارا ئوقۇغان نامازنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ ئەمدى. بابۇل قىرائەتى فى زۇھرى. بۇ قىرائەت قىلىشنىڭكى بابىدۇر. بامدات، پېشىن نامازدا. ئەمدى يۇقىرىقى بابنىڭ ئۆزىدە ھەر نامازنىڭ ئۆزىدە زادى قىرائەت قىلىشچۇ كېرەك. قىرائەت قىلىش كېرەك بولغاندىن كېيىن، ئەمدى ئىمام بۇخارىي ما يەردە، مەن ھەر بىر نامازنىڭ ئۈستىدە نېمە قىلدى؟ بۇ يەردە توختىلىدۇ ئەمدى. يەنى قىرائەتچۇ قىلىش كېرەك. يەنى پېشىن نامازنىڭ ئۆزىدە، ھەر بىر رەكەتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىش كېرەك؟ پەرز نامازنىڭ ئۆزىدە بۇنىڭدا قىرائەتچۇ قىلىش كېرەك دەپ بۇنىڭ ئۈچۈن توختايدۇ. ئەمما پېشىننىكى بۇ يەردە پېشىن ناماز بىرىنچى ناماز دەپ توختىلىشنىڭكى ئۆزى نېمىشقا؟ مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۆزىنى مانا بەيتۇل مۇقەددەس، ئۇنىڭدىن كېيىن مانا سىدرەتۇل مۇنتاھا، يەنى يۇقىرىقى ئاسمانغا چىقارغان ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە شۇ ئەتىگەندە بولىدۇ. ئەتىگەندە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىگەن تەرەپتىكى ئىش نېمە قىلماي، بامدات نامىزىنىڭكى ئالدىلىرىدا. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ناماز ۋاقتىدىكى بولغان شۇ بىرىنچى كۈننىڭكى ئۆزىدە پېشىن ۋاقتىدا كەلگەن. مانا بۇ ئېتىبارەن بىرىنچى ناماز شۇ دەپ بۇلار، ئانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىمام بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئوقۇتقان نامازنىڭ ئۆزى پېشىنتى. شۇ بۇ ئېتىبار بىلەن شۇ پېشىننى بىرىنچى، ئەڭ ئاخىر بامداتنى ئەكېلىدۇ بۇ تەرتىپ بويىچە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا بىزلەرگە ئەبۇ نۇئايم. دېدى ئۇ ئەبۇ نۇئايم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە شۇ شەيبان. شەيبان بولسا يەھيادىن، يەھيا بولسا ئابدۇللا ئىبن ئەبى قاتادىن، ئەبى ئابدۇللا بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇيتتى. ئەۋۋالقى ئىككى رەكەتتە پېشىننىڭكى نامىزىدىن سۈرە پاتىھەنى ۋە ئىككى سۈرىنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. ئۇزۇن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋۋالقى رەكەتتە. ئۇزۇن ئوقۇيتتى. نېمىشقا ئاۋۋالقى رەكەتتە ئۇزۇن ئوقۇيدۇ؟ بۇ بولۇپمۇ بامداتتا ئاشۇنداق ئوقۇيدىغان گەپ. نېمىشقا؟ چۈنكى ئاۋۋالقى رەكەتنىڭ ئۆزىدە ئىككىنچى رەكەتكە قارىغان ۋاقىتتا سەل ئۇزۇن، قىرائەتنىڭكى ئۆزىنى ئەلھەمدۇ ئوقۇغاندىكى سۈرىنى سەل ئۇزۇنراقنى ئوقۇشنىڭكى ئۆزى. چۈنكى ئادەملەرنىڭ ئۆزى بىرىنچى رەكەتكە ئېرىشىش، يەنى يېتىشىۋالسۇن دېگەن مەقسەتتە نېمە قىلىدىكەن؟ ئۇزۇن ئوقۇيدىكەن. ۋە قىسقا ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىنچى رەكەتتە. ۋە ئاڭلىتىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايەتتىن بەزى ۋاقىتنى ئۆزى نېمە قىلدى؟ ئاڭلىتىتتى. ئەسلى ئاڭلىتىتتى بەزى ۋاقىتتا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يەنى پېشىننىڭكى پەرز نامازنىڭ ئۆزىدە نېمىنى قىرائەتنى مەخپىي ئوقۇيتتى دېگەن گەپ. ئەمما بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئاڭلىتىتتىكى نېمە ئۈچۈن؟ ئۆگىتىش ئۈچۈن. بۇ تەلىم ئۈچۈن نېمە قىلدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاڭلىتىپچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. ۋە بېرىتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇيتتى ئەسىردە سۈرە پاتىھەنى ۋە ئىككى سۈرىنى. ۋە بېرىتتى ئۇزۇن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى رەكەتتە، مانا بامدات نامىزىدىن بىرىنچى رەكەتتە ۋە قىسقا ئوقۇيتتى نېمىدە؟ ئىككىنچى رەكەتتە قىسقىچە ئوقۇيتتى دەيدۇ. ئەمدى بامدات نامىزى مانا ئوچۇق بار، بامدات نامىزىنىڭ ئۆزىدە بىرىنچى رەكەتتە ئىمام بولغان ئادەم بىر قەدەر نېمە قىلىش كېرەك؟ ئۇنى ئۇزۇن ئوقۇش كېرەك. ئىككىنچى رەكەتتە سەل قىسقىچە ئوقۇشچۇ كېرەك. بۇنى ئوقۇيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇ پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئىككى رەكەتنىڭ ئۆزىدە قانداق قىلىدىغانلىقى نېمە يوق؟ رىۋايەتچۇ يوق. بۇ يەردە رىۋايەت يوق. بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇڭا ھەنىفىي مەزھەپنىڭ ئۆزى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاخىرى ئىككى رەكەت، يەنى سۈرە پاتىھە بىلەن ئوقۇدى دېگەن رىۋايەت يوق. ئۇنىڭغا قارىتا شۇڭا بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە مەن نېمىنى ئوقۇسا، ئۇ بىر زىكىر تەسبىھ بولۇپ، ئاشۇنداق قىلسۇن. چۈنكى قىيامنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قىيامنىڭ ئۆزى پەرز. قىيامنىڭ ئۆزى ئۇمۇ پەرز بولغاندىكىن ھەر بىر رەكەتنىڭ ئۆزىدە. ئۇنداق بىكار تۇرۇپ قالسا بولمايدۇ. ئەڭ نېمىسى، زىكىر تەسبىھ قانداق بىر زىكىرنى ئوقۇسا بولىدۇ دەپ، ئۇنىڭكى ئەڭ ياخشىسى پۈتۈن ئۆلىمانىڭ ئىتتىپاق كەلگەن ھەنىفىي مەزھەپتىكى يەنە سۈرە پاتىھەنى ئوقۇيدۇ دەپ نېمە قىلغانلىقىغا ئىتتىپاقچى كېلىكلىك. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۆمەر ئىبن ھەفس. دېدى ئۆمەر، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمەش. دېدى ئەمەش، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇمارە. بۇ ئادەم بولسا ئەبى مەمەر دىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبى مەمەر، سورىدۇق بىز خەبباب ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. ئايا بېرەمتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇمتى پېشىندە ۋە ئەسىردە بىر قىرائەت، قۇرئاندىن ئايەت بىر نەرسە ئوقۇمتى دەيدۇ. ئەمدى چۈنكى ئوقۇمتى دېگەندىكى بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ئوقۇمامتى بىر نەرسە دېگەن دېمەكچى ئەمەس. يەنى پېشىن بىلەن ئەسىرنىڭكى ئۆزىنىڭكى نامىزىنىڭكى قىرائىتىنى ئۆزى مەخپىي ئوقۇيدۇ. مەخپىي ئوقۇغاندىكىن دېمەك باشقا ئادەم ھېچبىر قىرائەت بىر نەرسە ئوقۇمايدۇ، باشقا بىر نەرسە ئوقۇيدىغان ئوخشايدۇ دەپ قېلىقلىق. بۇنىڭ بىلەن ئاندىكى بۇ گەپنى شۇ سوراقلىق ئەمدى بۇلار. دېگەندىكىن دېدى بۇ خەبباب، ھە، ئوقۇيتتى، قىرائەت قىلتتى. دېدى. دېدۇق بىز، قايسى شەيئىنى سىز قايسى نەرسە بىلەن بېرىتىڭلار تونۇيتتىڭلار؟ يەنى قايسى شەيئىنى بىلەن تونۇيتتىڭلار پەيغەمبەر قىرائەت قىلغاننى دەيدۇ. ئەمدى ئىبادەتنىڭ ئۆزى، يەنى بۇرۇنقى ھېلىقى ھەر ئۈممەتتە بارغۇ ئەمدى بۇ ناماز دەپ، يەھۇدىي ناسارانىڭ بار. ئۇنى تۇتۇشلۇق مۇشۇنداق بىر نەرسە ئوقۇماي مۇشۇنداق قىسىم بىر خىل ئىبادەت. ھەر مىللەتكە ئۆزىنىڭ تۇتۇشلۇق. ئۇنداق بىر نەرسە ئوقۇمايدىغان ھالەتمۇ بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق بىر يېڭىدا مۇسۇلمان بولۇپ قالغان بولغاندىن كېيىن نامازنىڭ ئۆزى بىر ئىبادەت دەپ قارىلىپ، بىر نەرسە ئوقۇماي مۇشۇنداق ئۆرە تۇرۇپ، ئاندىن كېيىن قوپۇپ مۇشۇنداق قىلسا بولىدىكەن دېگەندەك مۇشۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالغان گەپ. دېگەندىكى بۇ مۇشۇنداق قۇرئان ئوقۇيتتى دېگەندىكىن، ھە، مۇشۇنداق قۇرئان ئوقۇيتتى دېگەندىكىن، ئۇنداق بولسا ئوقۇغاندا نېمە ئارقىلىق بىلىسىلەر بۇنى؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى خەبباب، بىزتىرابى لىھيەتىھى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساقىلىنىڭكى مىدىرىشى بىلەن بىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ قىيام تۇرغان ۋاقىت ئۆزىدە قانداق قىلدى؟ ساقىلى مىدىر-مىدىر قىلدى. ئاشۇ مىدىراشنىڭ ئۆزى، يەنى دېمەك، ئاشۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرئاندىن ئايەتلەرنى نېمە قىلىدىكەن؟ ئوقۇيدىكەن. دېگەن نېمە بولدى؟ گەپچۇ بولدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسلى ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزىدە، قالغان ساھابىلەرگە ئۆگەتكەن ۋاقتى ئۆزىدە سۈرە پاتىھەنى ئوقۇيسىز، بىر سۈرە قوشسا يۇقىرىدىكىدەك. مۇشۇنداق تەلىم بەرگەن. لېكىن شۇ ساھابىلەرنىڭكى ئۆزى ئىمام بۇخارىيغا بۇ ھەدىسلەرچۇ يەتمىگەن. يا شېھىت بولۇپ كەتكەن بىر ئىش بولغان. ئەمما خەبباب ئىبن ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما ھەدىسنىڭ ئۆزى ئۇ ۋاقىتنىڭ ئۆزى بولماسلىقى مۇمكىن. شۇنىڭ بۇنى قاراپ، ھە، مۇشۇنى قاراپ بىلىتتۇق دەپ، ئاندىن كېيىن باشقا ساھابىلەرنىڭ ئۆزىدىن ئاڭلاپ، مانى ئوقۇيمىز، ئانى ئوقۇيمىز دەپ بىلگەن بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. نېمە ئۈچۈن ئىمام بۇخارىي بۇ سۈرە ئوقۇدى ياكى بىر سۈرە قوشۇپ ئوقۇدى دېگەن بۇ ھەدىسى بار. بۇنى نېمىشقا رىۋايەت قىلماي ئۆزى شەرتكە چۈشمەيدۇ؟ يا ماڭا چۈشىدۇ، بۇنىڭغا نېمە قىلىپ قالغان گەپ؟ بۇنىچۇ يا رىۋايەتچۇ قالغان گەپ ئەمدى. دەيدۇ. بابۇل قىرائەتى فىل ئەسرى. بۇ قىرائەت قىلىشنىڭكى بابىدۇر، يەنى قۇرئاننى ئوقۇشنىڭكى بابىدۇر ئەسىر نامىزىدا. ئەسىر نامىزىدا قۇرئاننى ئوقۇيمىزمۇ، ئوقۇمايمىز؟ ئەسىر ناماز، پېشىن نامازى تۆت رەكەت بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئومۇمىي بولغاندىكى تۆت رەكەت پېشىن ناماز ھەممىسى بولغاندىكى بۇ يەردە ھەممىنى ئوقۇيمىز دېگەن گەپ. ئەمما ھەدىسنىڭكى ئۆزىنىڭكى، يۇقىرىقى ھەدىس دېگەندەك ئەۋۋەل ئىككىسىنى ئوقۇ دېگەن بولىدۇ، ئاخىرى ئىككىسىنىڭ گېپى يوق. بۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقىمىزگە مۇھەممەد يۈسۈپ، دېدى مۇھەممەد، ھەدىس بايانلىقىمىزگە سۇپيان، سۇپيان بولسا ئەمەشتىن، ئەمەش بولسا ئۇمارەت ئىبنى ئۇمەيردىن. بۇ ئادەم بولسا مەمەردىن، دېدى مەمەر. دېدىم مەن خەبباب ئىبن ئەرەتكە. ئانىغا، ئايەدە سورىدۇق دەيدۇ، مانا مەن دېدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ئايا بولغانمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇمتى، پېشىن بىلەن ئەسىردە بىر قىرائەت قىلامتى دېسەم، دېدى خەبباب، ھە. دېگەندىكى دېدىم مەن، قايسى نەرسە بىلەن، قايسى نەرسە بىلەن تونۇپ بېرىتىڭلار، تونۇيتتىڭلار بىر نەرسە قىرائەت قىلغانلىقىنى دېسەم، دېدى، بۇ خەبباب، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ساقىلىنىڭكى مىدىرىشى بىلەن نېمە قىلدۇق، ئۇنىچۇ بىلىتتۇق، دېدى. دېدى يەنە ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مەككى ئىبن ئىبراھىم، بۇ ئادەم بولسا ھىشامدىن، ھىشام بولسا يەھيا ئىبن ئەبى كەسىردىن، بۇ ئادەم بولسا ئابدۇللا ئىبن ئەبى قاتادىدىن، بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن. دېدى ئاتىسى، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئوقۇيتتى، ئىككى رەكەتتە پېشىن ۋە ئەسىردىن. سۈرە پاتىھانى ۋە بىر سۈرىنى ۋە بىر سۈرىنى. يەنى ھەر بىر رەكەتتە سۈرە پاتىھانى ئوقۇپ، بىر سۈرىدىن، بىر سۈرىدىن نېمە قىلاتتى؟ ھەر بىر رەكەت بىر سۈرە، يەنە بىر سۈرە، يەنە بىر سۈرە ئوقۇيتتى. ۋە ئاڭلىتتى پەيغەمبەر بىزگە ئايەتنى بەزى ۋاقىت شۇ ئاڭلىتتى. ئەمدى مەخپىي ئوقۇلغان ناماز بولغاندىن كېيىن، ئەسلى مەخپىي ئوقۇلىدۇ. بۇ تەلىم يۈزىسىدىن بولغاندىن كېيىن، بەزى ۋاقىت ئۆزىدە سۈرە پاتىھانى ئوقۇپ، ئۇندىكى ئايەت سۈرىنى ئوقۇپ، قوشقانلىقى مۇنداق ئاڭلاتسۇن، ئۆگەنسۇن دەپچۇ مۇشتاقچۇ قىلىتتى، دەيدۇ ئەمدى. مانا ماۋۇ ئوپئوچۇقچۇ بار. ئەمدى بۇ يەردە، مايسى بۇ يەردە ئاخىرى كەلتۈرۈشنىڭكى ئۆزى، يۇقىرىقى خەبباب ئەرەت رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئىزاھاتى بولىدۇ. يەنى ساقال مىدىرتتى دېگەن گەپ، يەنى بىر نەرسە ئوقۇيتتى. نېمىنى ئوقۇيتتى؟ سۈرە پاتىھە ۋە بىر سۈرە. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ئوقۇيتتى دېگەندىن بولىدۇ، گەپچۇ بولىدۇ ئەمدى. بابۇل قىرائەتى فىل مەغرىبى. بۇ قىرائەت قىلىشنىڭكى بابىدۇر. نامازشام نامىزىدا. يەنى نامازشام نامىزىدا ئايەتنى، قۇرئاننىڭكى ئايەتلىرىنىڭ ئوقۇشنىڭ نېمىسى ئۇ بابى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا ئىبنى ئۇتبىدىن. بۇ ئادەم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. جەزمەن ئۇممۇ پەزل، يەنى بۇ ئىبن ئابباسنىڭ ئاپىسى. ئاڭلىدى بۇ ئۇممۇ پەزل پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ۋە ئەلەيھىسسالام ئوقۇۋاتىدۇ. ۋەل مۇرسەلاتى ئۇرپەن دېگەن ئايەتنى ئوقۇۋاتقانلىقىنى شۇ نېمە قىلدى؟ ئاڭلىدى. ئاڭلاپ دېدىكى بۇ ئايال، يا بۇنەييە، ھەي، ئەمدى جەزمەن ئۇممۇ پەز ئاڭلىدى، ئۇممۇ پەز شۇ ئابدۇللا ئىبن ئابباستىن، ۋالۇك ئابدۇللا ئوقۇۋاتىدۇ، ۋەل مۇرسەلات ئۇرپەن ئوقۇۋاتىدۇ. بۇنى ئاڭلاپتۇ، ئۆزىنىڭ بالىسىنىڭ ئوقۇۋاتقانلىقىنى. دېدى بۇ ئايال، ئۇممۇ پەز، ھەي ئوغلۇم، قەسەم ئاللاغا جەزمەن ئەسلەتتىڭ سەن مېنى. سېنىڭكى ما سۈرىنى ئوقۇشۇڭ بىلەن، شۇنىڭكى جەزمەن بۇ سۈرە ۋەل مۇرسەلات بىر نېمەسىنىڭ ئەڭ ئاخىرىدۇركى، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغان نەرسە ئەڭ ئاخىرى مۇشۇ ئىدى. قانداق قىلدى دېسە، ئوقۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ۋەل مۇرسەلات ئۇرپەننى نامازشام نامىزىنى نېمە قىلدى؟ ئوقۇيتتى. دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن نامازشام نامىزىنىڭكى ئۆزىدە بىر سۈرە قوشۇش نېمە قىلىدىكەن؟ ئوقۇلىدىكەن. سۈرە قوشۇپ، سۈرە ئۈچۈن ئوقۇيدىكەنمىز دېگەن بۇ نېمە چىقتى؟ ھۆكۈمچۇ چىقتى بۇ ھەدىستىن. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ ئاسىم. بۇ كىشى بولسا ئىبن جۇرەيجدىن، ئىبن جۇرەيج بولسا ئىبن ئەبى مۇلەيكىدىن. بۇ ئادەم بولسا ئۇرۋەت ئىبن زۇبەيردىن. بۇ كىشى بولسا مەرۋان ئىبن ھەكەمدىن. دېدى ئۇ مەرۋان. دېدى مەن ئۈچۈن زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ما لەكە تەقرەئۇ فىل مەغرىبى فى قىسارىن. نېمە بولدى ساڭا ئوقۇيسەن نامازشام نامىزىدا قىسار سۈرىنى، قىسقا. مانا شۇ سۈرە، ۋەززۇھادىن كېيىن سۈرە قىسار دەيدىغۇ، بەزەنلەر، ئىزا شەمسۇ كۇۋۋىرەتتىن كېيىن دەيدۇ ئەمدى. مۇشۇنى سەن ئوقۇيسەن، نېمىشقا ئوقۇيسەن؟ دېدى. ۋە جەزمەن ئاڭلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئوقۇيدۇ، نېمىنى؟ بىتۇلى تۇلەيەين. مانا ئىككى ئۇزۇن ئايەتنىكى ئۇزۇن نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇلى ئۇلەيەين دېگەن ئەڭ ئۇزۇن ئىككى ئايەت، ئىككى سۈرە بار، ئۇ قاۋۇ سۈرە بەقەرە بىلەن سۈرە ئالى ئىمران. بۇ ئىككىسى ئوقۇغانلىقىنى مەن نېمە قىلغانتىم؟ ئاڭلىغانتىم. ئەمما سەن سۈرە قىسارنى ئوقۇيدىكەن، قىسقا، قىسقا. مۇشۇنداق نېمىنى ئوقۇيدىكەنسەن؟ سۈرىنىچۇ ئوقۇيدىكەنسەن دەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دېدى. يەنى دېمەك، بۇ يەردە نامازشام نامىزىنىڭ ئۆزىدە جەزمەن بىر سۈرە ئوقۇشى نېمە ئىكەن؟ كېرەككەن دېگەن بۇ ھەدىس مانىدا نېمە قىلدى؟ ئىمام بۇخارىينىڭكى مۇشۇ دېگەن گېپىگە ئاساسەن بۇ گەپچۇ چىقتى ئەمدى. ئەمدى بابۇل جەھرى فىل مەغرىبى. بۇ ئاشكارا، قىرائەتنى ئاشكارا ئوقۇشنىڭكى بابىدۇر نامازشام نامىزىدا. ئەمدى پېشىن بىلەن ئەسىرنىڭ ئۆزىنى مەخپىي ئوقۇيدىغان بولدۇق. ئەمدى نامازشامنىڭكى ئۆزىدە ھەم قىرائەت قىلىدىغان بولدۇق. ئايەت، سۈرە پاتىھە ھەم سۈرە قوشىدىغان بولدۇق. ئەمدى نامازشام نامىزىدىچۇ؟ نامازشام نامىزىدىكى قىرائەتنى مەخپىيمۇ ياكى ئاشكارىمۇ؟ بۇنىڭدا ئاشكارىچۇ ئوقۇيمىز. بۇنىڭ ئۈستىگە كەلگەنچۇ نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا مۇھەممەد ئىبن جۇبەير ئىبن مۇتئىمدىن. بۇ ئادەم بولسا ئۆزى ئاتىسىدىن، دېدى ئاتىسى. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى، مانا ئوقۇيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇدى، نامازشام نامىزىدا ۋەتتۇر ۋە كىتابۇ مەستۇرنى ئوقۇغاننى ئاڭلىدىم دەيدۇ. يەنى دېمەك، نامازشام نامىزىدا ئوقۇيدىغان قىرائەتنىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەنمىز؟ ئاشكارا ئوقۇيدىكەنمىز. يەنى قىرائەت جەھرى بولىدۇ كەن دەيدۇ. يەنى نامازشام، مانا بۇ مەخپىي ئوقۇلغان نامازنىڭ ئۆزىدە قىرائەتنى ئوقۇش پەرز، ۋاجىپ. ئەمدى نامازشامنى مانا ئاشكارا ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىدىمۇ قىرائەتنى ئوقۇش نېمە؟ ۋاجىپ. يەنى ئاشكارا ئوقۇش نېمە؟ ۋاجىپ. مەخپىي ئوقۇيدىغان يەردە مەخپىي ئوقۇش، ئاشكارا ئوقۇيدىغان يەرنىڭ ئۆزىدە ئاشكارا ئوقۇش نېمە دەيمىز؟ مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇنداق ھەدىسكە ئاساسەن ۋاجىپچۇ دەيمىز ئەمدى. يەنى دېمەك، نامازشام نامىزىنىڭكى ئۆزىدىمۇ قانداق ئوقۇيدىكەنمىز؟ قىرائەتنى ئاشكارىچۇ ئوقۇيدىكەنمىز دەيدۇ ئەمدى. بۇنىڭدا بىر ئىختىلاپ، ئۆلىمالىرىمىز ئوتتۇرىسىدا بۇنىڭ بىر ئىختىلاپچۇ يوق. بابۇل جەھرى فىل ئىشائى. بۇ قىرائەتنى ئاشكارا ئوقۇشنىڭكى بابىدۇر. خۇپتەن نامىزىدا. خۇپتەن نامىزى كەلگەن ۋاقتىمىزدا قىرائەتنى نېمە قىلىمىز؟ ئاشكارا ئوقۇيمىز. ئەمما خۇپتەن نامىزىنىڭ ئۆزى قالغان نامازغا ئوخشاش بولغاندىكىن، بۇنى ئالاھىدە مانا قىرائەت قىلىش، ئۇ كېرەك دېگەن بىر بابنىچۇ قويماقلىق. چۈنكى خۇپتەن نامىزى تۆت رەكەت ناماز. تۆت رەكەت نامازنىڭ ئۆزىدە ناماز، ئەسىر بىلەن نېمىنىڭكى، پېشىننىڭكى ئۆزىنى ئوقۇش كېرەك دەپ ئۇ يەردە ھەدىس كەلتۈرگەندىكىن، ئەمدى خۇپتەن نامىزىنىڭكى ئۆزىمۇ بۇ تۆت رەكەت ناماز ئوخشايدۇ. ئۇنى قىرائەتچۇ قىلىش كېرەك. بۇ گەپچۇ چىقتى. ئەمدى بۇ قىرائەتنىڭ ئۆزى مەخپىي ئوقۇيمىزمۇ ياكى ئاشكارىمۇ؟ يەنى جەھرىمۇ؟ بۇنىڭچۇ يوق. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە ئايرىم نېمە قىلغان؟ بابچۇ كەلتۈرگەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ نومان. دېدى ئەبۇ نومان، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇئتەمىر. مۇئتەمىر بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا بەكرىدىن. بەكرى بولسا ئەبى رافىدىن. دېدى ئەبى رافى، ناماز ئوقۇدۇم مەن. مېنى ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن نامازچۇ ئوقۇدۇم، خۇپتەن نامىزىنى. ئوقۇدى ئەبۇ ھۇرەيرە ئىزە سەما ئۇنشەققەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئوقۇغاندىن كېيىن شۇڭا ئۇنى سەجدە ئايىتى ۋە سەجدىچۇ قىلدى. دېدىم مەن، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ئەبۇ ھۇرەيرىگە. دېدىم مەن، بۇ نېمە ئۈچۈن بۇنداق سەجدە قىلىسەن، رۇكۇ قىلىشنىڭ ئالدى دېگەن گەپ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ ھۇرەيرە، مەن سەجدە قىلدىم، مەن ئەبىل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىسىدا نېمە قىلغان؟ سەجدە قىلغان. شۇڭا مەن نېمە قىلىمەن؟ سەجدىچۇ قىلىمەن. مانا، پەس ھەمىشە بولدۇم مەن سەجدە قىلىمەن شۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتىمىزدا، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۇچقاچقان قەدەر نېمە قىلىمەن؟ يەنى ئۆلگەن قەدەر مىسال سەجدە قىلىمەن دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، سەجدە ئايىتىنىڭ ئۆزىنى ئىزە سەما ئۇنشەققەتتە بار، ئۇنى سەجدە قىلىش كېرەك، ئۇ ئايرىم كېلىدۇ. ما يەردە دەۋاتقىنى ئاساسەن مۇشۇ سۈرىنى ئوقۇپ، مانا سەجدە قىپتۇ، يەنى ئاشكارا ئوقۇدى. يەنى دېمەك، خۇپتەن نامىزىنىڭكى ئۆزىنى قانداق قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىرائەتنى ئاشكارىچۇ ئوقۇيدىكەن، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئەبۇل ۋەلىد، دېدى ئەبۇل ۋەلىد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە بولسا ئەدىدىن، دېدى ئەدى. ئاڭلىدىم مەن بىرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر مەن سەپەردە ئىدى. سەپەردە ئىدى. سەپەردە بولغاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خۇپتەندە، خۇپتەننىڭكى، خۇپتەندە ئىككى رەكەتنىڭ بىرسىدە ۋەتتىن ۋە زەيتۇننى نېمە قىلدى؟ ئوقۇدى. دەيدۇ ئەمدى. ئەمدى سەپەردە ئىككى رەكەت ئوقۇيدۇ. تۆت رەكەت ئەمەس، تۆت رەكەت نامازنىڭكى ئۆزىنى. ئاندىن بولغاندىن كېيىن ئىككى رەكەتنىڭكى بىرسىدە ۋەتتىن ۋە زەيتۇن بىراقلا ئوقۇپتۇ. يەنى دېمەك، ئوقۇغاننىڭ ئۆزى ۋەتتىن ۋە زەيتۇن قانداق ئوقۇدى؟ يەنى ئاشكارا ئوقۇدى. يەنى نامازنىڭ ئۆزىنى، ئاشكارا ئوقۇيدىغان نامازنىڭ ئۆزىدە قىرائەتنى مەيلى ئۇ ئادەم ئۆيدە بولسۇن، مەيلى سەپەردە بولسۇن، قىرائەتنى ئاشكارىچە ئوقۇيدۇ. ئەمدى مەخپىي ئوقۇشتا نېمە يوق؟ بۇنىچۇ قىلىدۇ. ئەمدى ئاشكارا ئوقۇشنىڭكى ئۆزىنىڭكى ۋاجىپ بولۇشى ئىمام بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىمام بولغان ئادەمنىڭ ئۆزىگە قىرائەتنى ئاشكارا قىلىش نېمە؟ ئۇ ۋاجىپ. چۈنكى قىرائەتنىڭكى ئۆزىدە جامائەتنىڭ ئۆزى ئاڭلاشچۇ كېرەك. ئەمما ئۇ ئادەم يالغۇز ئوقۇپتۇ. يالغۇز ئوقۇغان ۋاقىت ئۆزىدە ئىختىيار. يالغۇز ئايرىم ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، مەسىلەن، نامازشامنى، خۇپتەننى، بامداتنى ئايرىم ئوقۇغان ۋاقىت ئۆزىدە، بۇ ئادەم مەخپىي ئوقۇمدۇ، ئاشكارا ئوقۇمدۇ، ئۆزىنىڭ ئىختىيارى. لېكىن ئەڭ ياخشىسى، مانا ئىمامغا جامائەت بىلەن ئوقۇغان ۋاقتىدا ئاشكارا ئوقۇيتتۇق ما ئۈچ نامازنىڭ قىرائىتىنى دەپ، ئاشكارا ئوقۇغىنىمىز نېمە ئۇ؟ ياخشى، ئەپزەل دەپ نېمە قىلىدۇ؟ قارىلىدۇ. يەنى دېمەك، بۇ نامازنىڭ ئۆزىدە، خۇپتەن نامازنىڭ ئۆزىدە قانداق قىلىدىكەنمىز؟ قىرائەتنىڭكى ئۆزىدە مەيلى سەپەردە بولسۇن، مەيلى ھەزەردە بولسۇن، بۇنىچۇ ئاشكارىچە ئوقۇيدىكەنمىز دەيدۇ ئەمدى. بابۇل قىرائەتى فىل ئىشاي فىس سەجدەتى. بۇ قىرائەت قىلىشنىڭكى بابىدۇر، خۇپتەندە سەجدىنى. يەنى خۇپتەننىڭكى ئۆزىدە سەجدە ۋە ئايەتنىڭكى ئۆزىنى سۈرىنى ئوقۇسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن زۇرەي، دېدى ئۇ يەزىد، ھەدىس بايان قىلىپ ماڭا تەيمى. بۇ ئادەم بولسا بەكرىدىن، بەكرى بولسا ئەبى رافىدىن، دېدى ئەبى رافى، ناماز ئوقۇدۇم مەن ئەبى ھۇرەيرە بىلەن بىللە خۇپتەن نامىزىنى. ئوقۇسام ئوقۇدى بۇ ئەبۇ ھۇرەيرە، ئىزە سەما ئۇنشەققەتنى ئوقۇدى، ئوقۇپ سەجدە قىلدى. سەجدە قىلدى، دېدىم مەن، نېمە بۇ سەجدە؟ يۇقىرىقى رىۋايەت مازى يوق. مانا مازى بار. شۇنىڭ بىلەن دېدى، نېمە بۇ سەجدە دەپتۇ. رۇكۇ قىلىشقا ئالقان بىر سەجدە قىپتۇ، بۇ ئۇنداق سەجدە ئىش بولمىغاندىكىن. دېدى ئەبۇ ھۇرەيرە، سەجدە قىلدىم مەن، بۇ ئايەت بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇل قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئارقىدا مەن سەجدە قىلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سەجدە قىلغان، مەن سەجدە قىلدىم. ئانداق بولغاندىن كېيىن ھەمىشە قىلىمەن، ھەمىشە قىلىمەن، سەجدە قىلىمەن. شۇ سۈرىنى ئوقۇغان ۋاقتىدا ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقاچقان قەدەر. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچقاچقان قەدەر ئۆلۈپ كەتكەندە مۇشۇنداق ئوقۇيمەن دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مۇشۇ سەجدە ۋە ئايەتنىڭ ئۆزىنى مۇشۇ خۇپتەن نامىزىدايۇ ئاشۇنداق ئوقۇسا نېمە بولىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بابۇل قىرائەتى فىل ئىشائى. بۇ خۇپتەن نامىزىدا قىرائەت قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ يەنى بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە باشتا نېمىنى؟ قىرائەتنى ئاشكارا ئوقۇش دەپ بۇ گەپنى قىلىپ، ئاندىن كېيىن قىرائەتنىڭ بابىنى شۇ قىلىقلىق. يەنى قىرائەت ئوقۇمىساقچۇ بولمايدۇ دېمەكچى. يەنى قۇرئاندىن ئايەت خۇپتەن نامىزىنىڭ ئۆزىدىمۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە خەللاد ئىبن يەھيا، دېدى خەللاد. ھەدىس بايان قىلىپ بىزگە مىسئەر، دېدى مىسئەر. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەدى ئىبن سابىت. مانا ئاڭلىدى بۇ ئادەم بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى بەرا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ ۋەتتىنى ۋە زەيتۇنىنى خۇپتەندە. ۋە ئاڭلىمىدىم مەن ھېچقانداق بىر كىشىنىڭ چىرايلىق، ئەڭ گۈزەل ئاۋاز جەھەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىنمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ۋەتتىنى ئەڭ گۈزەل شەكىلدە ئاۋاز ئوقۇغان ئاڭلاپ باقمىدىم. ياكى ئوقۇش جەھەتتە، مانا يا ئاۋاز ياكى ئوقۇش جەھەتتە ئەڭ گۈزەل بولغانلىقىنى نېمە قىلمىدىم، ئاڭلىمىدىم دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، خۇپتەن نامىزىنىڭ ئۆزىدىمۇ مۇشۇ سۈرە پاتىھەنى ئوقۇغاندىن باشقا بىر سۈرە قوشۇشمىچۇ، قوشۇپچۇ ئوقۇشىمىزچۇ كېرەككەن. ئەمدى بۇ يەردە ۋەتتىن ۋە زەيتۇن ئوقۇدى دەيدۇ بىر رەكەتنىڭكى ئۆزىدە. بۇ سۈرە تىن دەپ ئاتىلىدۇ. بەزىدە شۇ ئايەت، سۈرىنىڭكى بېشىدىكى ئايەتنى ئوقۇپما، پالان سۈرە دەيدىغان ئادەتچۇ بار. بۇنداق ئوقۇسام نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇن يۇتەۋۋىلۇ فىل ئۇلەيەين ۋە يەھزىفۇ فىل ئۇخرەيەين. مانا بۇ بىر بابتۇر. ئۇزۇن قىلىدۇ بۇ ئادەم ئەۋۋالقى ئىككى رەكەتتە. مەسىلەن، تۆت رەكەت نامازنىڭكى ئەۋۋالقى ئىككى رەكەت نېمە قىلىدۇ؟ ئۇزۇن ئوقۇيدۇ. ۋە چۈشۈرىدۇ بۇ ئادەم ئاخىرقى ئىككى رەكەتتە. ئاخىرقى ئىككى رەكەتتىكى ئەۋۋالقى ئىككى رەكەتنى ئۇزۇن ئوقۇغان نەرسە ئاخىرقى ئىككى رەكەتتە چۈشۈرۈپ، سەل قىسقا قىلىپ نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. بۇ نېمە ئۇ؟ مانا نامازنىڭ ئادابلىرى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە سۇلايمان بىن ھەرب. دېدى ئۇ سۇلايمان. ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. شۇبە بولسا ئەبى ئەۋندىن، دېدى ئەبى ئەۋن. ئاڭلىدىم مەن جابىر ئىبن سەمۇرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى جابىر. دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ سەئدىگە. جەزمەن شىكايەت قىلدى بۇلار ساڭا ھەر شەيئىدەن، مانا ھەر شەيئى دەپتۇ. ھەتتاكى نامازنى بولسا شىكايەت قىلدى ئەمەسمۇ؟ دەپ شىكايەت قىلمىغان نەرسە قالماپتۇ. سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سەئد ئىبن ئەبى ۋەققاس، ئەنە ئاشۇ كۇفە شەھىرىنى ئۆزى ياسىتىپ، ئاشۇ، پىلانلاپ ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇ يەردە ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئۆيىنى ئاشۇ يەردە ياساپ، ھېچقىلىق بەك ئاۋاز بولۇپ كەتمىسۇن دەپ، مانداق بىر ياغاچتا، ئوبدانراق ياغاچتا بىر دەرۋازا ياساپتىكەن. سەن بۇ دەرۋازا نەدىن ئەكەلدىڭ؟ سەن بۇ خەزىنە يەپتۇ دېگەنلىدەك ئاشۇنداق گەپنى قىپتىكەن ئەمدى. يەپ كەتتى دەپ. ھەتتا نامازنى تارتىپ شىكايەت قىپتىكەن. يەنى دېمەك، مۇشۇ ئىراق خەلقىنىڭكى ئۆزى ئەسلىدە بۇرۇن تارتىپ ئاشۇنداق بىر چاتاق نېمىسى بار. يەنى ھازىرغا قەدەر بىزنىڭكى ھازىرغا قەدەر مۇشۇنداق، ئەنە، ئاشۇ پىتنە-پاسات ھەممىسى ئاشۇ چىقىدۇ. ئەمما ياخشى ئادەم چىقسا، بەك ياخشى ئادەم چىقىدىغان يەر. يەنە پىتنە-پاسات، ناچار ئادەم چىقىدىغان يەنە ئاشۇ يەردە چىقىدۇ ئەمدى. ئاشۇنداق بىر يەركەن ئەمدى. بۇنىڭكى يا جۇغراپىيەلىك ئورنىمۇ، ياكى سۈيىمۇ، ياكى ھاۋاسىمۇ، ھەم تۇپراقمۇ ئۇنى ئۇققىلى بولمايدۇ ئەمدى. ئاشۇنداق بىر ئالاھىدىلىك باركەن. دېدى سەئد. ئەمما مەن بۇنى شىكايەت، نامازنى شىكايەت قىلىشى، ئەمما مەن ئۇزۇن قىلىمەن ئەۋۋەلقى ئىككى رەكەتتە. تۆت رەكەت ناماز بولغان بولسا، ئەۋۋەلقى ئىككى ئۇزۇن قىلىمەن ۋە قىسقارتىمەن، چۈشۈرىمەن ئاخىرقى ئىككى رەكەتتە. بۇنى مەن نېمە قىلىمەن؟ قىسقارتىمەن، دېدى. ولا آلُ ما اقتديت به من صلاة رسول الله صلى الله عليه وسلم. ۋە مەن قىسقا قىلمايمەن. يەنى، مۇنداق، كۈچ چىقىرىدىغان ئىشنى قىلمايمەن. ئانداق بىر نېمە ئىقتىدا قىلدىم مەن ئۇنىڭغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نامىزىدىن ئىقتىدا قىلغان نەرسىنى ھەرگىز مەن كەم قىلىپ، مۇنداق كەمچى، ئالۇ، يالۇ دېگەن گەپ، يەنى ئۇنىڭ ئەھمىيىتى بەرمەي قىسقا قىلىپ، مۇشۇنداق، تەقسىر. مۇنداق بىر ئىشنىچۇ قىلمايمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ناماز ئوقۇغان بولسا، قانداق قىلغان بولسا شۇنداقچۇ قىلىمەن. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، سەدەقتە، راست ئېيتتىڭ. سەن شۇنداق قىلسەن، مەن ئۇنىڭغا گۇۋاھ. دېدى. شۇنداق دېدى، ذلك الظن بك. مانا ئاشۇ گۇمان، مانا ئاشۇ گۇمان سېنىڭ بىلەن بىللىدۇر. يەنى ئاشۇ خەقنى گۇمان قىلىپ، ۋاي ناماز ئوبدان ئوقۇمايدۇ دېگەنلىكىنىڭ ئۆزى، مانا مۇشۇ گۇمانكەن، شۇكەن. ياكى أو ظني بك. ياكى مېنىڭكى سېنىڭ بىلەن گۇمانىم، سەن بىلەن بولغان گۇمانىم مۇشۇ ئىكەن. يەنى قانداق بۇ سەن راست ناماز ئوبدان ئوقۇمايدىغان ئوخشاش، مەن گۇمان قىلىپ كەپتىكەنمەن. ئەمما بۇ گۇماننىڭ ئۆزى مۇشۇ ئىكەن. سەن ئاۋۋالقى ئىككى رەكەتتە ئۇزۇن ئوقۇپ، ئاخىرقى ئىككى رەكەت قىسقا ئوقۇيسەن. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ئاشۇنداق ئوقۇپ كەپسەن، بۇنى راست ئاشۇنداق ئوقۇغان ئوخشاپ قېلىپ، ئەمما توغرا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوقۇغاندەك ئوقۇپسەن، بۇ توغرا ئىكەن، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، تۆت رەكەتلىك ۋە ئۈچ رەكەتلىك ناماز بولغان بولسا، ئاۋۋالقى ئىككى رەكەتنىڭكى ئۆزىدە قانداق قىلىدىكەنمىز؟ ئۇزۇنراق ئوقۇيدىكەنمىز. ئاخىرقى ئىككى رەكەتچۇ قىسقا. چۈنكى ئاخىرقى ئىككى رەكەتنىڭكى ئۆزىدە يا ئۈچىنچى رەكەتنىڭ ئۆزىدە سۈرە يوق. سۈرە يوق بولغاننىڭ تەبىئىي ھالەتتە نېمە ئۇ؟ قىسقىچە ئوقۇلىدۇ. بۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا قىسقىچە ئوقۇيمىز دەيدۇ. يەنى بۇ، مۇشۇنىڭ بىلەن نېمە بولدى ئەمدى؟ خۇپتەن نامىزىنىڭ ئۆزىنى قانداق ئوقۇشىمىز جەھەتتە بۇچۇ تۈگىدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.